سلام علیکم برادرای عزیز، همه کسا خوش آمده. شیروی نر با کانال تاچ پوکر برادرها من با ایفیر سر دادیم. خوشمندا مرحمت. شیروی نر کسی جلند بازی اشتراک کردن رو مرحمت. برادرای عزیز می نویسیم رقم را. می نویسیم شیروی نر رقم را می نویسیم. خوش آمده برادرها، همه کسا خوش آمده با کانال شیروی نر. خوش آمده. رقم را می نویسیم. خوش آمده برادرها، همه کسا خوش آمده. رقم را می نویسیم. شیروی نر همه کسا خوش آمده. واسه سلام علیکم. و علیکم بس سلام اکی واسه خوش آمدی براد. رقم 4 اکی واسه خوش آمدی. رقم 4 برادرای از می نویسیم رقم را. شیروی نر خوش آمده. 6 7 نفریم برادران می نویسیم رقم را. شیروی نر خوش آمده. همه کسا برادران خوش آمده. شیروی نر منم جاری واتساپ و سینکر پافتیم. شیروی نر همه مید روی شیروی نر رقماتون رو بنویسید برادران. لایک های باباگی را برادران فراموش نمیکنیم. لایک های باباگی را میمونیم. می نویسیم برادرای عزیز رقم رو می نویسیم. خوش آمده. همه کسا برادران خوش آمده به کانال.
برادرای عزیز می نویسیم، یکی می نویسیم بچه های اوچا. مهراب تجکی سلام علیکم اکا رقم 56 و علیکم با سلام اکای مهراب تجکی خوش آمدی براجون رقم 56 اکای مهراب تجکی برادرای از رقم را می نویسیم رقم 1 2 3 7 موندگی است اما کسی خوش آمده برادر رقم را می نویسیم اکای قیمو رقم 2 خوش آمده اکای قیمو رقم 2 برادرای عزیز سمو را می پرتیم شیروی نر نمره واتساپ کارتا بری بولد ذکر پیت کرگی شیروی نر سمو را می پرتیم اکای بوسه بچه اوچه اکای مهراب برادرای عزیز سمو را می پرتیم رقم 1 3 7 برادرها کی میگیره رقم 1 3 7 خولیه می نویسیم شیروی نر رقم ها را می نویسیم خوش آمده همه کسا برادرای عزیز رقم ها را می نویسیم می نویسیم برادرای عزیز رقم ها را می نویسیم شیروی نر همه کسا خوش آمده رقم ها را می نویسیم اکای میرو بدر دستاد بلوما خوش آمده رقم 1 3 7 برادرها کی میگیره رقم 1 3 7 موندگی های آمد اکا جان آمد شیر نر سمود آمد براتون برادرای عزیز می نویسیم شیروی نر رقم ها را می نویسیم کسی کدام رقمی را میگیره با مرحمت رقم 1 3 7 خولیه برادرای عزیز می نویسیم رقم 1 3 7 خولیه اکای رمیز خوش آمدی براجون رقم 7 اکای رمیز رقم 1 3 برادرای عزیز رقم 1 3 موندگی خوشمند و مرحمت رقم 1 3 رقم 1 3 را برادرها کی میگیره رقم 1 3 خولیه رقم 1 3 برادرای عزیز می نویسیم رقم ها را شیروی نر خاطر را میکشیم رقم 1 3 همه کسا خوش آمده برادرها همون لایک های بوبوگی را فراموش نمیکنیم شیروی نر رقم 1 3 را برادرها یگان خوشمند باشه مرحمت بگیره بچه ها چه خاطر را کشیم
شوه اومد اکی رمیز شوه هم 600 روبل ووسی هم 300 روبل اومد. برادرای عزیز رقم 1 و 3 را کی میگیره؟ 1 و 3 خولیه شیروی نه رقم 1 و 3 خولیه خوشمند و مرحمت 1 و 3 برادرای عزیز گیره قرطه را کشیم رسکی بچه ها چه 1 و 3 را برادرها گیره قرطه را کشیم شیروی نه رقم 1 و 3 برادرای عزیز ما کسی خوش آمده شیروی نه رقم 1 و 3 موندگی اومد اکی رمیز اومد بچه ها چه اومد سمود رقم 1 و 3 را برادرها گیره قرطه را کشیم شیروی نه رقم 1 و 3 خوشمند و مرحمت برادرای عزیز رقم 1 و 3 موندگی های 8 نفریم بچه بگیریم بله اکی مهراب راست میگه برادرای عزیز گیرن شیروی نر قرطه را کشیم اخی برادرای عزیز وقتی خداتون نگیره برادرها 10 نفریم اکی مهراب 10 نفر ایفیر دارم رقم 1 و 3 را برادرای عزیز میگیریم شیروی نر رقم 1 و 3 را میگیریم قرطه را میکشیم 1 و 3 موندگی برادرای عزیز مینویسیم رقم 1 و 3 را کی میگیره شیروی نه رقم 1 و 3 خولی های 300 روبل برادرها 1800 روبل ویگریش های 300 روبل 1800 روبل ویگریش خوشمند و مرحمت شیروی نر می نویسیم رقم 3 هم اکر رمیز گرفت رقم 1 کی میگیره رقم 1 برادرای عزیز رقم 1 خولی های رقم 1 درگاه خوشمند باشه مرحمت شیروی نر رقم 1 و 2 اکای قیوم برادر رقم 1 تمام برادرای از قرطه را میکشیم شیروی نر اکای قیم جان بچه اوچه 300 روبل دیگه پرتا برادرون صد روبل اومده که قیم کسی میزنه برادرو 1800 روبل بچه اوچه آشه باشه رفتیم برادرای عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 لبای وعلیکت بسلام زنگ میزنم تایفی دارم اونجا میخونیم برادرای عزیز اکی واسه رقم 400 اکی مهراب رقم 56600 از کسی میزنه 1800 روبل آشه باشه بچه رفتیم رقم 1 20 رقم 2 22 تا رقم 3 22 تا رقم 4 20 تا رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 تا برادرای عزیز رقم 2 با 22 رقم 3 برادرها با 22 باره کرده کسی خوشمنده 900 روبلی مرحمت برادرای عزیز 900 روبلی رقم 2 و 3 برادرها باره کرده یکم خوشمند هسته برادر مرحمت بدرویا 5 باره گفته اکی مهراب بود
5 اکای مهراب اکای واسه اکای رقم 3 اکای رومزه اکای مهراب 300 روبل دیگه بچه اوچا پارتو برادرای از می نویسیم رقم 4 پاست گاب نیست اکای واسه گاب نیست اکای واسه جان سوم ده همی برای برادروخی برادرای از مرحمت کسی که ای بیرون مقصد بودم که نو درآمده خوش آمدی اما کسا شیروی نه لایکو رو میمونیم برادر کسی میدرم مرحمت 1 4 6 7 خولیای خوشمند و مرحمت برادر سوم ده همی برای بچه اوچا یگان خوشمند نیسته برادرای از قرطه را میکشم بعد واره که برادرها کسی میتونه کدام رقمی را بگیره به همون خاطر برادرها افیراتون پیش کنید مراد ایوب چندی واره 900 روبلی اکا جون اکای مراد 900 روبلی بچه اوچا 900 روبل روبل برادرای از یگان خوشمند نیسته شروع نه رقم ها را می نویسیم رقم 1 4 6 7 خولیه پریز چند می شود دو رقم دورم اکای مراد دو بچه اوچا من هم دو رقم دا نپرمیر دو رقم بدرام گفته دورم گفته اکای مهروج اکا جان پریز برادر این 5 قرطه پوش و بچه اوچا 5400 روبل پریز میشه برادری از جلند باشه مرحمت اکای مراد دو بچه اوچا اگر 7 قرطه پر شوه مدروی اکای مرادو ندروی برادرو در شروع نر دسته قرطه میکشم خوش من نباشه دسته قرطه میکشیم برادرای عزیز دسته قرطه میکشیم پنج رقم قطعی چند میشوه اکای مرادو ته تلفون 5 رقم قطعی کبینه 3900 روبل ویگریش میشه برادر 3900 روبل حساب که برادر جان 4500 میشه 3900 روبل ویگریش من یک قرطه نمیگیرم بچه اوچا برادر رقم چنده؟ اکای میرو مدروی برادر اکای مرادو مدروی ابرار شیروان چند سمیه رقم خولی اکا جان اکای ابرار رو خوش آمدی شیرینر 300 روبله اکا جان ولی وره اکای ابرار رو مدروی برادر نه 100 روبلی برش لگه برادرای از دسته قرطه میکشیم شیروی نر خوشمندو نیستن دسته قرطه میکشیم رفتیم 2 3 5 2 3 5 2 3 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تا 12 قرطه برادرو میخونیم اکای ابرارو برادر عزیزم اکای ابرارو قرطه را کشیدم شیر نه قرطه را کشیدم رقم خولی برادر بعدی رقم خولی میشه بنویس اکای قیوم رقم 200 اکای رامیز رقم 300 اکای مهراب رقم 5900 روبل داری بچه اوچا شیرای نر کسی میزنه 2400 روبل آش شوه بچه اوچا 2400 روبل کسی میزنه آش شوه رفتیم رقم 2 20 رقم 3
11 رقم 5 20 برادرای عزیز رقم 2 قطعی رقم 5 برادرو واره کرگم کسی خوشمنده مرحمت رقم 3 ده بدره رقم 3 اکیای اکای رومیز رقم 3 ده مدروی اکای رومیز رقم 3 ده مدروی قیوم واره چندی سومیای اکا جان واره برادر 1200 روبلی شد همین رقم 3 ده کی مدروی یا رقم 3 بکار میبه بچه اوچه تمام یا رقم 3 بوزیده اکای رومیز رقم 3 اکای رومیز رقم 3 اکای رومیز جان چند سو میپرتی 1200 پرتو برادر اکای رومیز 1200 پرتو اکای قیم جان بچه اوچه یه دقیقه ایستو برادر بعد یعنی برادر اکا جان اکای رومیز در رقمش در اومد اکای رومیز در رقمش در اومد برادرای عزیز اکای رومیز در رقمش در اومد چرا نه اکای رومیز جان پرتو بچه اوچه میروب اکای مهراب برادر عزیزم مقصد اگر شما اجازت اکای مهراب قطعی اکای قیوم اجازت برادران من در این رقماش هم درویند اکا جان برای که در 3 رقم برادر برش دیگه این همین 3 رقم در بازی های اگر پدزکانی بازی گیریم برادر 3 رقم های اگر شما اجازت من یوشدم درویم فرق نداره دروین اکا بدروین تمام من برادر رقم 4 6 7 1 در کیمه درو اکای مهراب اکای قیوم نمیگه برادرو اکای مهراب اکای قیوم نمیگه برادر برای که این روزگی باید باشه برادر همه روزی باشه این پدزکانی بازی خودش برادر یه رقم 3 بازیده بود اکای رومیز 1200 اومد تمام براجان نباشم میکشیم برادرها قرطه را میکشیم کسی میزنه اوشه بچه اوچه خیلی اکا جان چی بگم شیر نر من مقصد یک قرطکشم برادر چیزی که شما گوی رفتیم 2 3 5 2 3 5 2 3 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 قرطه اکی قیوم رقم 200 اکی مهراب رقم 5900 رو داره اکی رومیز رقم 300 برادرای عزیز کسی میزنه شیرای نر 3000 روبله آشا باشه برادرای عزیز کسی میزنه 3000 روبله ادوشی آشا باشه بچه رفتیم رقم 2 20 رقم 3 21 تا رقم 5 21 تا برادرای عزیز با رقم 3 و رقم 5 برادران با واره در 21 ده برادرای عزیز کسی خوشمنده من مرحمت رقم 2 قیوم برادرای از رقم 2 اکیه 3 و 5 واره کرده برادرها 3 و 5 21 ده واره اکی قیوم مدروی برادر رقم 2 ده مدروی 2 واره گفته اکی قیوم نه قیوم نبود اکی قیوم مدرون تمام اکی قیوم جان بچه اوچه سوم تا پرتو اکی قیومو اکی قیومو شیر نر سوم تا پرتو اکی قیومو اکی نصیب جان خوش آمدی برادر اکی مرد خوش آمدی اکی قیوم دیگری برادر خوش آمدی شیروی نرم کسی خوش آمدی برادرو اگر اجازت یان من یوش ده بود رو اینه که اجازت نداده سا اکی قیوم قطعی اکی رامیز من نگن که پدزکان را بازی برادر چند میپرتی یکنی مزار بچه اوچه پرتو یکنی مزار پرتو شیر نر اکی قیومو شیر نر یکنی مزار پرتو اکی شیر بون خوش آمد
акай қаймов бача уча сумта парту шерна рески акай қаймов омад сумуш хуш омаде бародаро ама каса хуш омаде биё иҷо шим ки телефонотуно вақти эфирда беззвук не рақами дуда бародаро акай қаймов дуромадага чанди аст 300 рубли абраҷон 300 рубли کسی میزنه برادرها 4000 روبله اوش شما شد برادرها نیمی قرطه هم نمیگیریم برادر شیروی نر نیمی قرطه هم نمیگیریم برای که یک آدم درومدگه ای شب شمسی برد شما در خوش شود 4000 روبله کسی میزنه اوش شد برادرهای عزیز اکا جان اکا اسلام بچه اوچه بعدی همی خولی میشه بعدی واره برادرو نگفتن همونه ایفیروتونه پیش کنه بعدی واره کسی میتونه کدام رقمی را بگیره بچه اوچه ایفیروتونه پیش کنه تمام اکای رومیز جان بچه اوچه اینه کشیدون رفتیم 2 3 5 2 3 5 2 3 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 قطعه این همجا میسته میخونیم اکای مهراب رقم 5900 روبل داری اکای رومیز رقم 300 اکای قیوم رقم 200 برادرای عزیز کسی میدونه شیروی نه 4000 روبل آشه باشه ادوشی بچه اوچه بعدی واره برادر اکای اسلام همین قرطه پنجم هوی کدوم همین قرطه آخرون هوی کدوم برادر میتونه نویسه رفتیم رقم 2 11 رقم 3 12 رقم 5 20 برادران رقم 5 اکیای مهراب اکای مهراب بچه اوچه 4000 روبله و شاتا برادر عزیز من با 20 با 20 برادر و شاتا 4 5 مرادوف 3 و 4 تمام برادر از رفتیم مرادوف 3 و 4 اکای مهراب 5 6 یکم گرفته اکای مهراب 5 6 3 و 4 اکای مرادوف برادر دالش می نویسیم رقم 1 2 7 برادر اکای شیروان برادر قطعی اکای نصیب جان رقم 1 2 7 موندگه پیش شما بینه برادر کامنتار ده و یا پیش نویسوندگان اکای اسلام رقم 7 اکای مهراب رقم 2 اکای رومیز رقم 1 کی میگیره رقم 1 اکای اسلام اکای اسلام قطعی اکای ابرو رقم 1 اکای ابرو رقمی اکای شیروان رقم 1 و 7 گاب نیست براجون عشوتی ایما مینس کن ای شیروان تمام گاب نیست قبولای رقم 1 اکای شیروان رقم 1 همه گیره 1 و 7 تمام گاب نیست اکای شیروان برادر سم تا پارتو 300 روبل دیگه پارتو اکای شیروان جان بچه اوچه 7 اکای ابرو نیست او اکای ابرو رفته بنویس عشوتی اکای شیروان مینس کن اکای مهرو رومیسیو اوما 600 روبل اکای قیوم اومد 600 روبل اکای رومیز اومد او اکای مرادوف اومد این رقمی بگیری رقمی 3 و 4 یکم گرفت نه پارتی اوخی اکای مرادوف و می پارتی اکای شیروان 600 روبل اومد تمام اکای جان اومدگه شیرنر اومد همین اکای کیای اکای مرادوف ایوب برادر عزیزم شیرنر ایوب جان اومده اکای ایوب جان 600 روبل اومده
اکای ابرار بچه او چه همه خود سمی خودت من برادرم. نه اکای ابرار کمیوز کریم تو اکای مهراب. نه یه رقم شا مینس کن. یه رقم شا. رفتیم برادرو. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. میخونیم. اکا ایما مینوس کو. واشا مینوس کو میگه ایما. تمام برادرای از میخونیم. اکای مراد رقم 3400. اکای مهراب رقم 56 2700 روبل داری. اکای رامیز رقمی 2300 روبل داری. اکای ابرار رقم 1700 300 روبل داره. اون 00 یا اکای مهراب 2700 00 برادرای از کسی میدونه شیرای نر آش باشه بچه اوچه رفتیم. بله آدمان چه خطون اسم نیست چیزیه. این مردان میگه ما یک قنه دارم. کیا؟ اوکی. توغری بنویس 4900 روبل دیگه. 4900 برای خیلی بد چی دو؟ 3700 من 10000. 3700 داری اکا جان. 3700 داری شیر نر. اکای مهراب 3700 داری برادر توغری بنویس. 11 رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 رقمی 7 20 رقمی 7 برادر با 20 آش شوا تا بچه او چه آش شوا 1800 روبل داری آش شوا می نویسیم برادر رقم های پفتور می نویسیم. اکای رومیز اکای ابرار رقمی 17 اکای رومیز رقمی چند بود؟ 2 اکای رومیز جان بچه او چه تا یا پس نکنن گرفتن نمیتونی پفتور ای شیروان تمام 5 6 اکای کی اشوتی و قیم جان رقمی اکای رومیز رقمی 2 پفتور رقمی 3 و 4 اکای مراد برادر رقمی 3 و 4 اکای مراد اکای قیم او رقم دوش نه رقمی اکای اشوتی و مینسکو این اکای مهراب اکای رقمی 3 و 4 برادرای عزیز 3 و 4 اکای قیم او اکای مهراب نمیگیری رقم تا 1200 روبل اومد این برادرای عزیز دقیقه 3 اکای مراد و سوم پرفتگی برادرای عزیز دقیقه گرفتم اکا تمام اکا جان گرفته باشی شد پفتور همه بله برادرای عزیز دقیقه 3 شروع نری پفتور است اکای مراد اومد 1200 کسی میزنه برادرای عزیز اوش باشه 1800 روبل برادرای عزیز کسی میزنه اوش باشه بچه تمام اومدگه اکا جون سمود اومدگه شیر نر سمود اومدگه بچه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای ابرار و رقم 1 و 7 600 روبل داری اکای رومیز رقمی 2 0 اکای رومیز رقمی 2 اکای رومیز رقمی 2 0 0 اکای شیر
اکای مهراب نویسم میره اکای مهراب. شرنگ شنگ میگه اکای مهراب رقم 563 داری اکای مراد رقم 34 600 روبل داری برادرای از کسی میزنه شیروی نر آش شوشه 1800 روبل رفتیم بازی کن بعدی رفتیم رقم 1 30 تا رقم 2 22 تا رقم 3 21 تا رقم 4 20 تا رقم 5 11 رقم 6 21 رقم 7 رقم 21 رقم 1 برادر بسیح آش شوتا برادر 1800 روبل دیگه داری برادر آش شوتا رقم 1 اکای اکای ابرو رو فوش شوتا می نویسیم پفتار باشه برادر پفتار می نویسیم اکای میروب شیروان بعدی بازی کن بعدی این ما پس تمام اکای میروب جان رقم 56 کی میگیره 56 پس رقم 56 خولیه برادرو پفتار اکای شیروان رقم 1 و 7 اکای مراد رقم 3 و 4 رقم اکای اکای کی اکای رومیز برادر اکای نسیم جان رقم 56 اکادمیش هم میگیری 56 اکای نسیم جان 56 موندگی های 56 کی میگیره رقم 2 برادرای از رقم 2 56 رقم 5 اکای نسیم جان رقم 6 و 2 رقمی برادر اکای رومیز رقمی 2 تا میگیری اکای رومیز رقمی 2 را میگیری یا نه رقم 2 را کی میگیره شیروی نه رقم 2 رقم 2 و 6 خولیه 2 و 6 برادر کی میگیره نگیرن اکا بگیم تمام اکا جان رقم اخته برادر عزیزم اخته اکای نسیم جان 600 رو بلا اومد بله اکای مهروب دا بگید چه برادرای عزیز افیراتون پیش کنه بچه ها چند رقم های پفتور رفتن گیره برادرای عزیز لایک های باباگیر هم میمونیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای ابرو رقم 1 7800 روبل داری اکای مراد رقم 3400 اکای نسیم رقم 5 300 روبل داری اکای مهراب رقم 2 و 6 3100 روبل داری برادرای عزیز کسی میزنم شیروی نر آش باشه بچه ها چه رفتیم برادرای عزیز کسی میزنم شیروی نر آش باشه بچه ها چه کسی میزنه برادرای عزیز آش و رفتیم رقم 1 21 تا رقم 2 10 تا رقم 3 20 تا رقم 4 11
رقم 5 12 رقم 6 20 رقم 7 22 تا رقم 7 برادر با 22 آشا تا بچه اوچه 1800 روبل دیگه داری آشا پفتور پفتور می نویسیم شیروی نه رقم های پفتور پفتور می نویسیم شیروان تمام برادر اشد شیروان پفتور 2 6 شیروان پفتور 1 و 7 اکی مراد برادر پفتور اکی مراد هم در رقمش پفتور اکی شیروان جان بچه اوچه اکی ایجا پفتوری برو شوگرد خوش آمده اکی محمد خوش آمده اکی جون کسی میپاتیه اکی مراد جان بچه اوچه سم تا پرتو شیرینر اکی مراد اومد 600 رو بود گب نیست اکی جون اشوتی و نوز کرگی بسیمی اکی اونا اشوتی شیروان نوز کرد نه برادر گلسه وی کلیسته رفتیم برادرای عزیز خرطه را میکشیم شیروی نه خرطه را میکشیم کسی میزنه برادرای عزیز آشا باشا 5 6 7 میخونیم اکی میرو رقم 2 و 6 3100 روبل داری اکی ابرو رقم 1 و 7 2400 روبل داری اکی نسیم رقم 500 اکی مراد رقم 3400 برادرای عزیز کسی میزنه شیروی نر 1800 روبل ادوشی آش شوشه اکی منو چیر خوش آمدی برات سلام سوزی راد شکری الله اکا شما سوز خوب آمد تنجای پدر و مادر سوز رفتیم برادرو رقم 1 11 رقم 2 20 رقم 3 21 رقم 4 10 رقم 5 21 رقم 6 21 رقم 7 20 برادرای عزیز رقم 6 با 21 رقم 5 با 21 رقم 3 برادرو با 21 شیروی نر وارش دیگه کسی خوشمنده مرحمت برادرای عزیز 900 روبلی بدروی 3 رقم وارده سوزی رقم است بله بله اکی من چه جان شیری نر وارده بدروی مرحمت اکی جان بعد ای بو رقم میشه اکی من چه یک وارفته اکی ابرو رو رقم 2 4 7 برادرو وارده کی میدرو 4 7 می نویسیم میدرو رقم 2 4 7 خولیه اکی چورم برای گفته رقم 2 و 7 کی میدرو 2 و 7 شیروی نه رقم 2 و 7 خولیه برادرو خوشمند و مرحمت رقم 2 و 7 اکی منو چیر برده میدروی بچه اوچا تمام اکی من چیر جون پافته باش بچه اوچا برده میدروی برادرای عزیزم لایکای باباگی را پبرات که میمونیم شیروی نه رقم 7 اکی منو چیر برادرو رقم 2 دکی میدرو رقم 2 هم خولیه شیروی نه رقم 2 خولیه
300 روبل اکه منچه اومده 200 سوم نسیم جان 300 روبل داره اکای قیوم رقم 2 گاب نیست اکای قیوم جان بچه و چه رقم 2 تمام برادر عزیز اکای قیوم اکای قیوم سون داره اکای قیوم نداره اکای قیوم بچه و چه سوم پارتو شیری نر سوم تا پارتو 900 روبلی ای برادر لباکه اکای قیموی برنامه کیمه بیا اکا قیمو دولت تاریخ حالی به گاب نیست اکا جان آمدگه 300 روبل دیگه پارتو شیرنر چند سوم؟ او 300 دیگه پارتو اخی واره دای مالش کمیست تمام برادرای عزیز این حال یک جان می پارتو شیرنر شیربون پاپالام برو مالون همون اختی نبار تقییم شینده کسی میزنه برادرای عزیز باشه باشه شیروی نه چهار هزار و 800 روبل برادرها کسی میزنه باشه 4800 میشه بله بله برادرای عزیز 4800 روبل آشه باشه بچه اوچه یا رقم 3 قرطه واره کرده برادرای عزیز 3 قرطه واره کرده رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 300 روبل اومد 00 قیوم میخونیم برادرای عزیز اکای مراد رقم 300 اکای مراد های اکای مراد اکای مراد رقم 300 اکای نسیم رقم 500 اکای مهراب رقم 6 300 داری اکای ابرار رقم 1 و 4 600 روبل داری اکای منوچر رقم 7 300 روبل داری اکای قیوم رقم 200 برادرای عزیز کسی میزنه شیروی نر اکای اکبر جان و علیکت با سلام برات خوش اومدی اکا جان برادرو کسی میزنه 4800 روبل آشو رفتیم رقم 1 11 رقم 2 10 رقم 3 20 رقم 4 10 رقم 5 10 رقم 6 21 رقم 7 رقم 12 رقم 6 اکای مهرو برادر آشواتا 4800 روبل براجون داری با 21 رقم 6 آشواتا اکای منچه رقم 7 رقم 2 اکای نسیم اکای تمام 2400 شده اکای شیربان بودن 2400 شده وای پس اکای مهراب رقم 2 و 3 اکای نسیم جان رقم 2 را میگیری بچه ها چه اکای نسیم رقم 2 نویسوندی میگیری اکای مهراب 3 و 4
یک بگیفته اکای شیروان اکای رقمی اکای اکبرجان بچه های اوچا رقمی اکای نسیم رقم میگیری رقمی دو برادر رقمی دو نویسوندی رقمی دو رقمی 65 کی میگیره 65 اپای صوفی هم خوش آمدی اپا سلام اکا جان بگیر لایک زنده باشین اپای صوفی هم خوش آمدین اکای نسیم جان هو اکای کی همی اکای اکبر جان برادر 56 اکای نسیم 600 روبل اومد اکای نسیم 600 روبل اومد رقم دیگه تمام اکا جان تمام گبزن ایفیر سلام علیکم و علیکم با سلام براتم خوش آمدی اکای گبزن ایفیر شیر پلنگ دو امو چواره 2400 شده اکای شیروان بنویس 2400 شده ای بیا جان کنشه پولشتر پولیس میشه اکای که شیروان نداره ریسک سموره سوکو برادران تمام شیروی نر تمام سوم همش برادران جوش اگری بچه اوچه اکای نسیم جون سومش اومد اکای اکبر جون برادر سوم تا پرتو شیر نر اکای اکبر جون سوم تا پرتو شیر نر اکبر جون 1200 روبل اومد رقم 56 یک اکای شیروان گرفت قطعی اکای شیروان یک بگی گفت یک رقم 7 کیلو نویسوندگی تمام روی رفتیم هزار 200 روبل اومد اکای اکبر جون رقم 56 برادرای عزیز اکای منچر بچه های اوچه تمام ولی میبینم برادران کسی میزنه برادرای عزیز 1800 روبل اوشه باشه بچه های اوچه اکای اکبر جون سوم شما با کسی نداره ای بچه شیروان اکای ابوبکر رای میگم ابرو رای میگم یاسد لیسم اکای منچر اومد 900 روبل دیگه دوره رقمی 7 بین 300 روبل دوره نویسه 00 دلشد 900 روبل دیگه دوره بود رفتیم برادرای عزیز یک بار قطرم میبریم شیروی نر میکشیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 چه بود یا شیروان نیست یا برادرای از میخونیم شیروی نر اکای منوچه رقمی 7 900 روبل دوره اکای نسیم رقم 2 300 روبل دوره اکای مهراب رقمی 3 و 4 4 و 900 دوره اکای اکبر رقمی 56 600 روبل دوره اکای شیروان رقمی 1 2700 روبل دوره برادرای عزیز کسی میزنه شیروی نر آش شوه بچه اوچه رفتیم 1800 روبل آش شوه اومد اکای اکبر جون اومد رفتیم رقمی 1 10 تا رقمی 2 20 تا رقمی 3 10 تا
رقم 4 12 تا. رقم 5 10 تا. رقم 6 22 تا. رقم 6 رقم 7 22 تا. رقم 7 برادرای عزیز، رقم 6 و رقم 7 برادرو باره کرده شیروی نر 900 روبلی کس میدرو مرحمت بچه اوچا. رقم 6 و 7 برادرو باره ده 900 روبلی. اکای شیروان رقم 1 اکای شیروان ده بنویس. رقم برادرای عزیز اکای مهراب رقم چند بود؟ سه و چهار. سهش را باره ده بنویس. کی مهراب تمام. اکای رامیز رقم 5 رقم 2 باره اکای نسیم جان. رقم 4 ده کی مدرو 4 اکای شیروان. اکای شیروان رقم 1 و 4 هر دوش را مدروی بچه و چا 1 و 4 هر دوش را مدروی اکای شیروان. اکای شیروان بچه و چا بنویس 1 و 4 هر دوش را مدروی. نه تولکا 4 رقم 1 ده کی مدرو رقم 1 برادر خولیه. رقم 1 کی میگیره رقم 1 خولیه. رقم 1 ده برادران 900 روبلی کس میدرو مرحمت شیروی نر 900 روبلی برش لگه. برادرو پلی کروگا میگیره میبروی میره 900 روبلی کی میدرویا. رقم 1 ده کسون نداره. برادر رقم 1 ده کی میدروی رقم 1 آمد اکا جان سمتون آمد. اکا شیروان یک درور گفته اکا شیروان گب نیست همه را نمیسوندی. برادر کش نمیزنه و شوا چون بی هم آمده گرد کارشمان شما بنوشمان تمام. تو دهن من نگاه کن کمیتر به نگاه نکن. تو دهن من نگاه کن من میگم که اون رقم بنوش نمیشه. رفتیم برادرو 5400 روبل برادرو آشا 5400.
Akay Manşerjon başa yoksa akay şervon girip barodar yazdım akay şervon girip tagya yakım yaka. Akay Manşer rakam yaksa akay şer hiç kana girip akay şervon rakam yaksa bu girip akayjon. Badi bara barodar rakamı hamaş pasmışa karşı metona gira. رفتیم برادرای عزیز کسی میزنه شیروی نر 5400 روبل برادرو میگیرم میره شیروی نر بولا میکنه میره رفتیم برادرای عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای اکبر رقم 600 روبل داره اکای منچه رقم 7 900 روبل داره اکای شیروان رقم 1 و 4 900 روبل داره اکای مهراب رقم 3 4000 داره اکای نسیم جان رقم 2 300 روبل داره اکای رومیز رقم 500 برادرای عزیز کسی میزنه شیروی نر 5400 روبل برادرها آش شوشه شیروی نر رفتیم رقم 1 12 رقم 2 30 تا رقم 2 رقم 3 11 رقم 4 10 رقم 5 10 رقم 6 22 رقم 7 رقم 11 رقم 2 برادرها با 30 تا بچه اوچه آش شوت رقم 2 با 30 آش شوت برادر 5400 روبل آش شوت اکی نسیم جان آش شوت براد اکی اکبر 4 و 5 پفتور 4 و 5 اکی اکبر 3 و 5 اکی میراب جان یکم رقم دیگه 3 و 6 3 و 6 اکی میراب رقم 2 نسیم جان رقم 7 منوچه رقم 1 رقم 1 موند برادرای عزیز اکی منوچه رقم 7 اکی نسیم جان رقم 2 اکی میراب رقم 3 و 6 رقم 1 اکی شیروان بچه و چه میگیری اکی شیروان برادرو رقم 1 اکی منوچه در رقم 1 بوده اکی نسیم جان برادر رقم 2 را نرسوندگیم تا بچه و چه رقم 1 اکی منوچه در بوده کسی میزنه برادرای عزیز آش شوشه شیروی نر 1800 روبل رفتیم رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکی اکبر رقم 4 و 5 00 اکی نسیم رقم 2 5400 داری
اکای من چه رقم 1 و 7 300 روبل داری. اکای مهراب رقم 3 و 5 3400 روبل داری. برادرای عزیز کسی میزنه شیروی نر آش شوشه بچه اوچه 1800 روبل. رفتیم رقم 1 20 تا. رقم 2 21 تا. رقم 3 22 تا. رقم 4 23 تا. رقم 5 10 تا. رقم 6 10 تا. رقم 7 20 تا. رقم 4 اکای اکبر رقم 4 خدی برادر آش شواته با 23 برادر 1800 روبل داری. آش شوا پفتار باشه برادر پفتار می نویسیم شیروی نر. رقم 7 اکای منو چیر اکای اکبر 5 4 و 5 می نویسیم برادرای عزیز می نویسیم. اکای میروب 3 و 6. رقم 1 و 2 1 و 2 را کی میگیره 1 و 2. رقم 1 و 2 برادرای عزیز اکای نسیم جان بچه اوچه بنویس رقم 1 و 2. رقم 1 و 2 را برادران کی میگیره 10 نفریم. اکا رقم 1 و 2 موندگی کدومیشو میگیری. اکای نسیم جان بچه اوچه اکای نسیم جان چند سون داره. رقم 1 و 2 را برادران کی میگیره 1 و 2 موندگی شیروی نه. رقم 1 و 2 را برادران گیره قرطه را کشیم. رقم 1 و 2 دو را میگرفته. رقم 1 کی میگیره برادرای از اکای نسیم جان رقم 2 نمره کارتا پارتا شونه. رقم 1 برادران کی میگیره رقم 1 موندگی. رقم 1 کی میگیره رقم 1 می نویسیم برادرای عزیز رقم 1 موندگی شیروی نر بنویسه رقم 1. برای نه اکای اسلام بارا نیست بچه اوچه. رقم 1 موندگی اکای اسلام بارا نیست بچه اوچه. خوش آمدی اکای اسلام خوش آمدی براد. رقم 1 برادرو کی میگیره رقم 1 خوله مرحمت خویشمندو. رقم 1 رقم 1 برادرای عزیز کی میگیره رقم 1 بچه های اوچه بنویس رقم 1. اکای نسیم جان من برادر سمود رفت. رقم 1 برادرو صاحب جان مرتی تمام اکای صاحب جان رقم 1 اکای صاحب جان خوش آمدی براد. شکری الله میشه اکای نسیم جان اکای صاحب جان هم نشتی اکای برا جان خودت سازی خوبی اکای جان سلامتی سازه.
Akay soyib jon sum ta parto brajon qarta ra kashim. Akay ki chand sum dora? Kamero. Chand? Kamero. رقم گرفت. برادران می نویسیم شعرهای نر می نویسیم رقم را. برادران رقم اکه سویب جون از سمش به قطر را میکشیم اوکی. رقم چنده که مهرو؟ 36 بازم میپرتم تمام 3 و 6 برادرای از رقم 3 و 6 هم خولی برادرو اکه مهرو مونم کورش برامده میگه اکه جان یکم 10 منوت پس میدرون 34 برادرای از می نویسیم رقم 3 و 4 بگی گفته اکه نسیم جان دا بگی رقم 3 و 4 را تمام اکه نسیم جان رقم 3 و 4 اخته همه اکه سویب جان از سمش بیاد تمام خرطه را میکشیم 3 و 4 شده؟ ها؟ مهرو خمسه پس اکه نسیم جان دا بنویس اکه نسیم جان سوم تا پرتو شعری نه شش توقع که تمام رقم 3 را کی میگیره برادرای از اکه صاحب جان رقم 3 را هم گیر میگه اکه صاحب جان برادر عزیزم بچه اوچا سوم تا پرتو شعری نه سوم تا پرتو قطع را کشیم اکه صاحب جان رقم 3 را اکه صاحب جان دا بنویس اومد 600 رو لکه صاحب جان دیگه هم سوم داره تمام برادرای از قطع را میکشیم شعرهای نه اکه نسیم جان برادر اکه نسیم جان داره اکه نسیم جان 600 رو بلا اومد کسی میزنه برادرها آش شوشه بچه اوشه 1800 روبل آش شوه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم جبیو
میخونیم برادرای عزیز. اکای منوچه رقمی 700 اکای اکبر رقمی 4 و 5 1200 روبل داری. اکای نسیم جان رقمی 2 و 6 300 روبل داری. اکای صاحب رقمی 1 و 300. برادرای عزیز کسی میزنه شیروی نره باشه باشه بچه اوچه 21 تا رقمی 3 21 تا رقمی 4 20 تا رقمی 5 10 تا رقمی 6 20 تا رقمی 7 22 تا برادرای عزیز رقم 1 قطی رقم 7 برادرو 22 ده واره کرده کسی خوشمند مرحمت 900 روبلی بدره رقم 1 و 7 برادرو واره ده 22 ده واره ده کی میدره شیروی نر واره شدگی واره ده خوشمند باشه مرحمت شیروی نر رقم 1 و 2 و 3 و 4 و 5 و 6 ده کی میدره رقم 6 توقع اکای نسیم جان رقمی 2 ده اکای نسیم جان می نویسیم برادر وارد اکی میدرو رقمی 5 اکای اکبر رقمی 4 3 6 برادرای عزیز 4 3 6 رکی میدروه وارد برادرای عزیز اگه خوشمن هستای رقمی 3 4 6 برادر وارد اگه خوشمن هستای برادر 900 روبلی اگه کس میدروه نسیم جون 600 روبل اومد رقمی 3 4 6 برادر اگه خوشمن هستای شیروی نر می نویسیم نباشه برادرها در 4 قرطه میکشم شیروی نر در 4 قرطه کشم 4 قرطه دا میکشم بچه اوچه خوشمن نباشه در 4 قرطه میکشیم 4 قرطه کش تمام برادر رقم 1 چنده 1 2 5 7 1 2 5 تمام برادرای از قرطه را میکشیم 4 قرطه 3000 روبله برادرو کسی میزنه دوشی اوش شوا شوا بچه اوچه 3000 روبله کسی میزنه اوش شوا 1 2 5 رفتیم 1 2 5 7 1 2 5 7 1 2 5 7 1 2 3 4 5 6 7 8 9 قرطه برادران اینجا میستم میخونیم اکای صاحب رقمی 100 اکای منوچه رقمی 700 اکای نسیم رقمی 200 اکای اکبر رقمی 5 300 روبل دوره برادرای عزیز کسی میزنه شیروی نر آش شوشه اکای نسیم 300 روبل دوره برادرای عزیز کسی میزنه 3000 روبل آش شوشه بچه اوچه اون کارت خولی هسته اکای مصطفی بعد دیواره برادر کسی میتونه کدام رقمی را بنویسه بچه اوچه بعد دیواره همه رقمو پس میشه کسی میتونه پیشکی بنویسه رفتیم رقم 1 20 رقم 2 20 رقم 5 21 رقم 7 11 رقم 5 برادرو با 21 او شواته بچه اوچه رقم 5 با 21 او شواته 3000 روبله او شواته کیا اکای اکبر او شواته می نویسیم رقم های پفتور برادرو می نویسیم شیروی نر
5 6 اکای اکبر می نویسیم برادران، می نویسیم. رقم 2 نسیم جان. اکای صاحب جان، اکای مصطفی، برادرای عزیز، رقم خالی اکای منوچهر ژلانی باشه مرحمت اکا جان بنویس رقم تا. رقم 1 3 4 7 برادر خالیه 1 3 4 7 یگان خوشمن هستن مرحمت. رقم 1 3 4 7 خالیه برادران نویسه رقماتون. اکای صاحب جان برادر افیرت خفای اگر پست باشه پست بنویس بچه اوچه گیری مرحمت بگی رقم. برادرای از همون لایک های باباگی را مونه شیرای نه همون لایک ها را مونه برادرو. اکای نسیم جان رقمی هفتم بگی میگه کو رقمی هفتم اکای نسیم. رقم 1 3 4 برادرای عزیز 1 3 4 را کی میگیره؟ اکای نسیم جان 300 روبل دیگه پرتو. رقم 1 3 4 1 3 4 گفته اکای اسلام. اکای اسلام خوش آمدی برای جان. اکای اسلام خوش آمدی برای. اکای اسلام هم میگیرو که اکای اسلام سون تا پرتو خطی اکای نسیم جان برادرای عزیز من برادرای یک تحت آمده سین شیروی نر هر طرف برادرای میکشیم. اکای نسیم جان 300 روبل اومد. تمام اکا جان گاب نیست. اکای اسلام گاب نیست برای جان. اکای اسلام دیم 5000 4100 روبل. برادرای عزیز تمام اکای اسلام جان اومد. شیری نر اومد. برادرو قرطه میکشیم. شیروی نر قرطه میکشیم. اومد اکا جان اومد. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای اکبر رقم 5 6 2700 روبل داری. اکای نسیم رقمی 72 00. اکای اسلام رقمی 1 3 4 برادر 4100 روبل داری. برادرای از کسی میزنه شیروی نر آش شوشه 1800 روبل. رفتیم. رقم 1 10 تا. رقم 2 12 تا. رقم 3 20 تا. رقم 4 11. رقم 5 10. رقم 6 22 تا. رقم 7 20 تا.
رقم 6 اکی اکبر چی؟ اکبر اکی اکبر با 22 برادر او شاته برگه 1800 روبل داری آش شوا می نویسیم برادر پفتار باشه پفتار می نویسیم شیروی نه رقم های پفتار می نویسیم پفتار اکی اکبر رقم چنده؟ 5 6 اکی اسلام اکی نسیم جان می نویسیم 1 3 4 اکی اسلام اکی نسیم جان بچه های اوچه رقم 27 تا میگیری اکی نسیم جان رقم 27 خالیه رقم تا میگیری برادر نگیری پس بنویس برادر عزیز 7 رقم 2 را کی میگیره برادر رقم 2 خالیه رقم 2 در یگان خواهش من باشه مرحمت شیرای نه رقم 2 رقم 2 اکی صاحب جان خوش آمدی برادر یه بار دیگه نداره 3 و 200 اکی کی داره نویس اکی مصطفی بچه او چطور اکی صاحب گیری برادر عزیزم رقم 2 اکی صاحب جان گیری اکی صاحب جان بچه او چه تسترش گیر برادر رفتیم برادر یه بار میبریم خرطه را میکشیم قسم نداره 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکی صاحب جان بچه او چه تستش گیر شیری نه اکی صاحب جان بچه او چه تیزش گیر شیری نر تیزش گیر برادرم بازی خنک شد اکی صاحب 600 روبل اومد میخونیم برادرای از میخونیم خرطه را هوی میکنیم سمی اکی صاحب من اومد اکی اکبر رقم 56 3900 روبل داری اکی اسلام رقم 1 4 3 3200 روبل داری اکی نسیم رقم 7 300 روبل داری اکی صاحب رقم 2 300 روبل داری برادرای از کسی میزنه شیروی نر آش شوشه 1800 روبل رفتیم رقم 1 20 رقم 2 11 رقم 3 11 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 رقم 4 برادرها با 22 شوتا بچه اوچه 1800 روبل داری اکی اسلام او شوتا 1800 می نویسیم پفتار باش برادرها پفتار می نویسیم رسکی برادرها افیراتون پیش کنه شیروی نر افیراتون پیش کنه بچه اوچه اکی صاحب رقم 2 بود 2 افیراتون پیش کنه شیروی نر نسیم جان 56 اکی اکبر رقم 7 چند بود اکی نسیم جان رقم چند بود 7 اکی اکبر رقم 2 بله اکی اسلام بچه اوچه افیر تا پیش که برای جان رقم تا بنویس
اکای اسلام امجد هستی براتم امجد هستی بنویس. رقم 1 3 4 برادر اکای اسلام می نویسی رقم تا یا نه برادر؟ برادر یک ادام کامنتار بنویس اکای اسلام گو کی می نویسی رقم تا گو اکای اسلام برای که افیرش قفای چی یکمونه. اکای اسلام می نویسی برات؟ برادرای از رقم 1 3 4 کی میگیره؟ 1 3 4 خلیه یکان خوشمند باشه مرحمت بگیره بچه اوچا. 1 3 4 برادرای عزیز کی میگیره؟ اکای اسلام پفتور. اکای اسلام بچه اوچا افیر تا پیش که شیری نر رفتیم برادرای عزیز همه پفتور در رقم اوچا. برادرای عزیز افیراتون پیش کنه شیری نر ریسک نویسوندن گیره برادرو مقصد نه وقتی خودتون میگیره برادرو نه چی دیگه ادام مقصد رفتن میگیره. اکای ای برادر اکای نسیم جان اکای اسلام بنویس کو کی افیر تا پیش کو گو اکای اسلام گو افیر تا پیش کو گو افیرش قفای اکای اسلام افیر تا پیش کو گو رفتیم. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونه. اکای صاحب رقم 200 اکای نسیم رقم 700 اکای اکبر رقم 563 و 300 داری اکای اسلام رقم 1 3 4 400 داری. برادرای عزیز کسی میزنه بچه بچه آش باشه 100% تمام اکای اسلام جان 100% باشه برادر جان تمام زنده باشی. کسی میزنه برادر 1800 روبل آش برادر رفتیم. رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 11 رقم 5 رقم 5 32 تا رقم 6 20 رقم 7 22 تا رقم 5 برادر با 32 شات برادر 1800 روبل داری. رقم 5 آش شوا اکای اکبر آش شوا پفتور اکای اسلام 1 3 4 اکبر 5 6 رقم 2 7 اکای اسلام قطعی اکای کی نسیم جان پفتور رقم 7 رقم 2 اکای صاحب جان میگیری برادر رقم 2 تا میگیری رقم 2 اپایلو بخون خوش آمدی اپایلو بخون. برادرای از رقم 2 را کی میگیره اکای صاحب جان نمیگیره چی رقم 2 را کی میگیره برادر رقم 2 را کسی خوشمنده مرحمت رقم 2 را بگیره. رقم 2 برادرای از رقم 2 را کی میگیره
اکای نسیم جون 600 روبل اومد. رقم 2 را کی میگیره؟ تمام اکای نصیب جون رقم 2 را مخته بچه های اوچه رقم 2 هم مخته برادر اکای نصیب جون در رقم مینوس 2000 سلام برادرای از رفتم شروع نه خرطه را میکشیم اکای نسیم کی اسم شما لگه نسیم جون 600 روبل چی؟ آخر رقم گیری باشم دیا کسی میزنه برادرای عزیز اوشه باشه بچه اوچه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای اسلام رقم 1 3 4 3200 داری اکای اکبر رقم 5 و 6 1800 داری اکای نسیم رقم 2 و 7 00 برادرای از کسی میزنه شروع نر 1800 روبل آش شوه رفتیم رقم 2 10 ای رقم 1 برادر رقم 1 10 رقم 2 10 رقم 3 21 رقم 4 21 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 برادرای عزیز اینجا در شروع نه رقمی 3 و 4 برادرو باره کرده 900 روبلی هر دی رقمو آیا اودامای بچه اوچا اگر جلندون باشه مرحمت برادر بدروی اگر نباشه برادرو قرطره تیم شه مقصد سمشه تیم چه خیلی که شما دام عقل اودامو که ده همینجا بازی داره برادرو رشیم تونه بروری رقمی 3 21 رقم 4 هم 21 نویسه برادرو وارد دروی اگر مرحمت بدروی میدرویم تمام اکای نسیم جان مرحمت برادر بدرو نباشم کدام رقم دا میدروی شیر نر اکای نسیم جان یک کنی یک بار تمام رقمی برادرها 1 2 5 6 7 کی میگیره ای رقم یک هم اکای کی گرفته اگه رقم 5 6 اکای اکبر کنش نه کجان میتونی بعد دیواره ایسر میشه رقمو بله بله اکای سروجدین بله براجون ایسر میشه اکای مهراب برادر عزیز اکای نسیم جان رقم تا بگی بچه اوچه کدام رقم دا میدروی برادرها یه دقیقه اکای نسیم جان و رقم شا بگیره بچه اوچه برای کی رقمو او یایده اکای نسیم جان اومد 900 روبل رقمی یه دمک برادرها اکای نسیم جان برادر کدام رقم رقمی 2 اکای مهراب رقمی 7 اکای نسیم جان رقمی 2 تا برادر رقمی 2 و 7 فرخیده بود دوش برادر در اومدی اکای مهراب برادر سم تا پرتو تمام همه دیگه سم داره کیا او نول که 5 6 در اومد بله کسم نداره
Akay Mehrob John بچه ها چه تیزش گیر شیر نه قطر کشیم Akay Mehrob John Akay Mehrob اوما 0-0 رفتیم برادرها قرطر هم بکشیم 5400 روبل کسی میزنه آشا برادرها 5400 روبل بگیری شاید هفت رقم اونجاش لگه تمام برادرها رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای اسلام رقم 1 3 4 2300 روبل داری اکای اکبر رقم 5 6 0 0 اکای نسیم رقم 2 0 0 اکای مهراب رقم 7 0 0 برادر عزیز کسی میزنه 5400 روبل ادوشی آش شوشه بچه اوچه رفتیم رقم 1 10 رقم 2 22 تا رقم 3 20 تا رقم 4 11 رقم 5 10 رقم 6 22 رقم 7 11 برادرو رقم 2 با 22 رقم 6 برادرو با 22 وره کرگه کسی خوشمده مرحمت برادرو عزیز 2700 روبلی میشه برادرو مرحمت بدرویا 2500 2700 بله رقم 26 2700 روبلی برادرو وره ده کسی جلنگ داره مرحمت بدرویا رقم 2 خاطر رقم 6 سه واره اکای اسلام سه واره گفته 2700 روبلی کی میدرو تمام اکای اسلام جان گاب نیست برا جان گاب نیست برادرو رقمی 1 4 5 7 کی میدرو 1 4 5 7 اکای مهراب برادر اکای مهراب رقمی کیو کیمی اکای اکبر نسیما اکای مهراب برادر میدروی برادر اکای مهراب برادر میدروی برادرای عزیز پول دواره بچه اوچه همین سم خودش دواره برادران واره دا بود روی سم دواره برادرای عزیز کی میدرویا رقم 1 4 5 7 برادرای عزیز 1 4 5 7 دا کی میدرو واره برادران 2700 روبلی اکای مهراب میدروی برادر اکای بوکیه برادرای از یکان خوشمن نیسته دیگه شیروی نه قرطه را دسته اودام میکشون یه رقم 2700 500 روبل اکای اسلام اومد اکای اسلام چند سم داره 2300 باشه 500 روبل اومد 100 روبلی دیگه داره بله بکش تمام برجام میکشیم شیروی نه نباشم قرطرم میکشیم بچه اوچه کسی میزنه برادر آش شماشه برادرای عزیز دیگه خوشمن نباشم میکشیم نه اکا پس تمام اکا جون اکا اسلام میکشون بچه اوچه میکشون
رقم چنده؟ 2 3 6 2 2 3 6 3 6 2 3 6 2 3 6 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 قطعه نمجا میستم میخونیم. اکای اسلام رقمی اکای نسیم رقمی 200 اکای اکبر رقمی 600 اکای اسلام رقمی 3 100 روبل داری. برادرای عزیز کسی میزنه شیروی نر کسی میزنه برادرای عزیز 7000 روبله اوشه باشه. 7000 روبله برادرها کسی میزنه ادوشی اوشه باشه باشه اوچا. رفتیم رقم 2 20 رقم 3 12 رقم 6 21 تا رقم 6 اکی اکبر اکی اکبر براجون اوش شوا تا اکی اکبر اوش شوا براد اوش شوا. بله رفتیم اکی 3 و 5 اکی مهرو رقم 1 سیروجدین رقمی اکی شیروان بچه و چه رقم دیگر را بگی. اکی سیروجدین یکم گریف رقم 2 اکی نسیم جان رقمی شیروان برادرای عزیز می نویسه برادر اک 2 4 اکی اکبر جان برادر اکی اسلام پاست اکی اسلام جان گام نیست اکی اسلام 100 روبل در دست ما داری بچه و چه 100 روبل در دست ما داری اکی جان. رقم 4 6 7 موندگه 7 تا بگی اکی شیروان رقم 6 و 4 6 و 4 اکا رقم 6 و 4 موندگه شیروی نر اکی سروجین رقم 1 نویسوندی نسیم رقم 2 4 و 6 اکی اکبر جان خمر نویسوندی هفت اکی شیروان شیروان اکی شیروان اکی نسیم جون 600 روبل اومد نسیم جون دیگه مهراب اومد 600 روبل مهراب او 600 روبل اومد اکی نسیم جون 600 روبل اومد اکی مهراب هفت مکه تمام اومدگه اکا جان اومدگه. بله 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 اکی سیروجدین برادر دوشنبه سیتی ای برادر دوشنبه سیتی هم اومد اکی کم اومد دوشنبه سیتی هم اومد 300 روبل اکی منم کی چرا سیروجدین تمام اکا جان اکی سیروجدین اومدگه مهراب شیروان اکی شیروان اکی شیروان سو نداره پشت بین شیروان چند خانه بود یا بینو پشت برق زن اکی شیروان بین من دورم اکا تمام اکا جان تمام 100% ابرا جان حالی میبینیم تیجی کن اوکی اوکی شیروان اوکی شیروان اوکی شیروان اخیرا شده اخیرا درانه میشه اوکی شیروان یکچون 900 روبل دارم خط نزن شد نسمون کلی بعدی دیگه نبرمده 900 روبل اکا جان داری اکای شیروان 900 روبل داشتی بچه چه همه دیگه سم دارم. رفتیم برادرای از قرطر هم میکشیم
یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونیم. اکای مهراب رقمی 3500 اکای سیروج رقمی سیروجدین رقمی 100 اکای نسیم رقمی 300 روبل داره اکای اکبر رقمی 4600 داره اکای شیروان رقمی 7600 روبل داره. برادرای عزیز کسی میزنه شیروی نرا شوا 1800 روبل. رفتیم رقمی 1 اکای نعمت نیست خولی اکای نعمت جان خوش اومدی اکا جان میشوه اولی رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 5 برادر با 22 بچه اوچه آش شوتا 1800 روبل داری. رقمی 5 آش شوتا اکای مهراب آش شوتا اکای کی پفتور اکای پاست اکای سروجدین گفته رقم چند های؟ رقم 1 کی میگیره اکای نعمت رقم 1 میگیری رقم 1 پاس شد برادر. اکای شیروان رقم چند بود؟ 7 تمام رقم 1 اکای شیروان برادر رقم اکای نعمت رقم 1 اخته اکای اکبر رقم چند های؟ پفتور اکای نسیم رقم چند های؟ 2 رقم 3 و 5 کی بود؟ مهراب اکای مهراب پفتور هم در رقمش پفتور های 1 رقم 1 اکای رقم 1 اکای کی گرفت نعمت اکای نعمت جان سوم تا پفتور رقم 1 اخته همه پفتور رقم 1 اکای سروجدین پاسته اکای نعمت گرفت. آره من اینجا که نویس رقم 1 اکای نعمت نویس. تمام اوه همون رقمش رو پفتور. احیا سلام علیکم و علیکم و سلام اکای احیا خوش آمدید. برادرها که نه اومده خوش آمدید. شیروی نر لایکو یا پبرس که میمونیم برادرها. اکای نعمت 1500 اومد 1200 داره. رفتیم برادرها میکشیم. رقمی خولی هسته اکا جان اولی میشه و شیر نه رقمی خولی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 همه سم داره دیگه. رفتیم میخونیم. اکای اکبر رقمی 4 6 5 800 داری اکای نعمت رقمی 1200 داری اکای نسیم رقمی 200 اکای شیروان رقمی 7 300 روبل داری اکای مهراب رقمی 3 و 5 1200 روبل داری. برادرای از کسی میزنه 1800 روبل آش شو برادرها. بله بله اکای نعمت جان اومد بچه اوچه اومد. رفتیم رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 22 تا رقمی 7 12 رقم 6 اکیه
اکای اکبر آش شوتا براجون 1800 روبل با 22 داری رقم 6 آش شوتا اکای شیرون پافتور رقم 7 اکای برادر رو می نویسیم رقم های پافتور رو می نویسیم 1 و 7 اکای اکبر گفته اکای اکبر جان بچه او چه شیر نر 1 دقیقه برادر اکای نعمت برادر پس کنه رقم 1 شب میتونی گیری یا پافتور 4 6 اکای اکبر 4 6 برادر رو می نویسیم اکای نعمت پافتور اکای نسیم جان رقم 2 پافتور اکای مهراب برادر رو می نویسی اکای مهراب می نویسی پافتور تمام اکا جان ختم پافتوری همه در رقمش پافتور است همه در رقمش پافتور اکا نسیم جان 600 روبل آمد همون کسی میزنه برادر رو آش شواشه 1800 روبل رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونی اکای شیروان رقمی 700 اکای اکبر رقمی 4 6 7000 داری اکای نسیم رقمی 2 300 روبل داری اکای مهراب رقمی 7 900 روبل داری برادرای عزیز کسی میزنه نمیتونم لگی تو جبیو اکای مهراب جان 1 دقیقه بچه بچه اکای مهراب برادر عزیزم رقمی 3 و 4 600 روبل داری برادرای عزیز کسی میزنه شیروی نر آشا این اینترنت چوه این تا بزیب چسبیده است 720 هم میتا اکا جان من اینجا من تماشا کردم بچه اوچای نبی نمیدونم اینترنت خطا یا من اینجا من تماشا کردم افیر برادر نشته یک رفتی سای برادرم 3 و 5 کوخی 3 و 5 بله اکای مهراب جان 3 و 5 بچه اوچا 3 و 5 بنویس 3 و 5 ابرا جان 3 و 5 رفتیم برادرو هوی میکنیم رقم 1 21 تا رقم 2 11 رقم 3 20 رقم 4 10 رقم 5 22 رقم 6 20 رقم 7 رقم 17 رقم 5 برادرو با 22 شوات بچه بچه 1800 روبل دیگه داری آش شوا رقم 5 اکیه اکای میرو باش شواتا می نویسیم برادرای از رقم ها را می نویسیم پس تمام اکای شیروان گب نیست برای جون اکای میرو پفتور 3 و 5 اکای اکبر اکای نسیم جون اکای نعمت برادرها بنویسید می نویسیم برادرای عزیز اکای نسیم جون رقم چنده؟ 2 اکای نعمت هفته اکای نعمت رقم 7 همه گیری رقم 7 برادرها کی میگیره رقمی اکای کی رقم 7 پس کرده اکای اکبر بنویس اکای اکبر
بنویس رقم تا. رقم 7 اکای نعمت. رقم 6 و 4 کی میگیره؟ 6 و 4 اکای اکبر برادر رو میگیری رقم تا یا نمیگیری برادر عزیز؟ نعمت نه 7 و 1 وقتی. اکای نعمت برادر ولی اما اکای اکبر من پست گو برادر در خودت میتیم. پست گو در خودت میتیم. خدایار اکای خدایار یک دقیقه بچه و چه اکبر پست گفته 6 4 تمام اکای اکبر پست باشی برجان اکای 6 بگیر گفته. اکای نعمت 3 رقم میگیری. اکای نعمت 3 رقم میگیری. اکای خدایار علیکم بسلام برجان خوش آمدی. اکای نعمت بنویس 3 رقم میگیری. رقم 4 برادرها کی میگیره؟ رقم 4 خالیه. اکای خدایار برادر رقم 4 میگیری شیرنر؟ یک پس 4 6 4 6 اکای بگی 4 6 بگی میگه. او اکای خدایار برادر رقمی نه مقصد 7 بگی نه میگه 4 6 بگی. اکای خدایار رقم 1 و 7 میگیری. 1 و 7 اکای خدایار برادر همه اکای خدایار ها نویسه تمام رقم 1 و 7 میتی امشه قرطه را میکشیم. اکای خدایار بچه و چه رقم 1 و 7 میگیری شیرنر؟ هو تمام اکای خدایار رقم 1 و 7 اخته. برادرها افتیراتون پیش کنه التماس شیرای نر افتیرا پیش کنه بچه و چه برادرها لایک های باباگیر هم میمونیم. لایک های باباگیر هم میمونیم. اکای اکبر چند سم دوره؟ اکای خدایار برادر سم تا پرتو شیرنر 7000 دوره. بوکس نداره. خدایار اکای خدایار نمیپرتی. برادرای عزیز اکای خدایار بچه و چه تستر گیر شیرنر قرطه را کشیم. اکای خدایار برادر سمی همه اکای خدایار بیا قرطه را میکشیم. اکای خدایار 600 روبل اومد. تمام برادرها قرطه را میکشیم شیروی نه. همه سم داره دیگه. تمام اکا جان اومد شیری نه اومد سمون. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. میخونیم. اکای مهراب رقم 3 و 5 1800 دوره. اکای نسیم رقم 200. اکای احمد رقم 4 و 6 600 روبل دوره. اکای خدایار رقم 1 و 7
0-0. برادرای عزیز کسی میزنه شیرای نر 1800 روبل آش شود. رفتیم رقم 1 11 رقم 2 22 رقم 3 10 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 رقم 7 برادر 3 توز رقم 7 اکی خدایا رقم 7 برادر 3 توز ای بچه یا رقم در طرف ما پدرکه ایتا برادر عزیز 1800 دورا میرو مرا پافتور کدام بکی 1800 دورا تمام اکا جان اکی میرو رقم چنده خدایا پافتور اکی نیمت افتای اکی 3 و 5 4 و 6 اکی نیمت نسیم پافتور رقم 2 اکی خدایا یا رقمت برادر از طرف ما پدرکه بچه اوچه رقمات پافتور بگی برادر رفتیم همه پافتوره یا اکی خدایا نرسنه پافتور بشه اکی خدایا یا رقم شد پس باید کن بینوس که تمام تمام رقم چند؟ اکی نسیم رقم 2 خیلی اوه همه پافتور میگیم همه پافتور اکی نسیم جان سون پرتو اکی نسیم 600 روبل اومد رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم میخونیم برادرای عزیز اکی مهراب رقم 35200 داری اکی نعمت رقم 4600 اکی خدایا رقم 17 1500 داری اکی نسیم رقم 2 300 روبل داری برادرای عزیز کسی میزنه شیرای نر آش باشه 1800 روبل رفتیم رقم 1 22 تا رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 رقم 5 23 رقم 6 20 رقم 7 20 رقم 5 اکی میرو برای رقم 5 23 خطی بچه اوچه و شواته 1800 روبل داری می نویسیم پافتور اکی خدایار اکی برادران می نویسیم اکی کی پافتور های 3 و 5 اکی کی سر پافتور موندن گیر اکی میرو خدایار 1 و 7 اکی خدایار برادر اکی نسیم رقم 2 اکی خدایار می نویسی برادر بنویس پافتور که بچه اوچه ایفی رو پیش میکنیم شیروی نر پافتور اکا چورا بگی شش پس تمام
اکا جان رقمی 1 و 7 اکای خدایا رقمی 4 میگیریم 6 پاس 6 کی میگیره 6 برادرای از رقمی 6 خولی اکای نسیم جان رقمی 6 میگیری رقمی 6 برادرها کی میگیره رقمی 6 خولی شیرای نر خویشمندو مرحمت رقمی 6 کسی میگیره مرحمت بنویسه رقمی 6 رقمی 6 برادرها کی میگیره رقمی 6 خولی شیرای نر مینویسیم 6 پاستی 6 گیر میگه 1 پاس رقم 1 برادرو پاست من رقم 1 نمیگیریم رقم 1 کی میگیره برادرو از رقم 1 خولیه برادرو همون لایکو رو مون شیروی نه نعمت جون 300 روبل برادرای از رقم 1 کی میگیره شیروی نه رقم 1 دگان خوش من باشه مرحمت رقم 1 خولیه همه کسا خوش آمده شیروی نه رقم 1 خولیه کی؟ 1 هم نسیم اکای نسیم رقم 1 چانسون اکای نسیم جان 300 روبل دیگه بچه چه پارت و شیرنر اکای میروب جون بچه ها چه نمیدونم اینجا رفته سکه کی داد؟ چه بودی؟ اکای میروب خود اکای میروب خودت زدی برات بله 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 اکا کسی میزنه برادرها آشا رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای میروب رقم 3 و 5 2400 داری اکای خدایی رقم 6 و 7 900 روبل داری اکای نسیم رقم 1 و 2 0 0 اکای نعمت رقم 4 0 0 برادرای از کسی میزنه شیروی نر اکای کی نسیم دو 300 روبل بنویس اکای نسیم 300 روبل داری 600 روبل پافتگه اکای نسیم 300 روبل داری برادرای از کسی میزنه شیروی نر آشا بچه و چه 1800 روبل رفتیم رقم 1 21 تا رقم 2 20 تا رقم 3 22 تا رقم 4 11 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 12 رقم 3 برادر با 22 آشاته 1800 روبل دیگه داری برادر آشا رقم 3 اکای میروب یه بار تبریک بچه ها چه 7 تو رقم میروب 3 و 5 می نویسیم خدایا 1 و 7 می نویسیم برادرای عزیز رقم ها را می نویسیم شیروی نر کسی کدام رقمی را میگیره مرحمت اکای نعمت پس 6 برادر رقم 2 4 6 موندگه اکای خدای رقم چند بود 6 و 7 یا 6 4 بود 6 و 7 نه برادر پافتور اکای نسیم رقم 1 و 2
رقمی 4 کی میگیره؟ 4 اکای خدایا بچه چرا موندم تا رقمی 4 کی میگیره؟ رقمی 4 خالیه. خدایا رقمی 4 هم میگرفته. تمام اکای خدایا رقمی 4 هم اخته بچه چرا شش هفت لکن تمام رقمی 4 هم اخته اکای نسیم رقم 1 2 درباره بالا بود پفتار گفته یعنی اینجا چنده 600 پفتار کسی میزنه برادرای عزیز اوشه بچه اوچه یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونیم اکای مهراب رقمی 35 3600 داری اکای خدای رقمی 4 6 7 0 0 اکای نسیم رقمی 1 2 300 روبل داری برادرای عزیز کسی میزنه شیرای نر آش باشه 1800 روبل رفتیم رقمی 1 21 رقمی 2 12 رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 20 رقم یک اکیه اکای نسیم جان رقم یک قطی بچه ها 4800 روبل داری آش شود تشیر نر می نویسیم پفتار باشه پفتار می نویسیم اکای خدایار پس میرو پفتار می نویسیم اکای نسیم می نویسیم برادر عزیز برادرای عزیز می نویسیم رقم های خالی هست بچه ها چند می نویسیم رقم های خالی را می نویسیم تمام دو را میگیرم تمام شد من رقم 1 4 6 7 برادرها کی میگیره 1 4 6 7 خالیه رقم 1 4 6 7 خالیه برادرای عزیز می نویسیم شیروی نر رستم چند سومیه 300 روبل اکای رستم جان خوش آمدی برات 300 روبل 1800 روبل دیگر شای برادر بله بله اکا جانو من برادرو رقم خالیه لوگو که از برادرو میتونه مرحمت بگیره بازی کنه بچه اوچا رقم 1 4 6 7 خالیه اکا اکرام خوش آمدی رقم 4 اکا اکرام خوش آمدی برا می نویسیم شیروی نه رقم ها را می نویسیم کسی کدام رقمی را میگیرم مرحمت
اکای نسیم جان 6 بگی گفته رقم 6 اکای نسیم جان 1 و 7 کی میگیره برادرو 1 و 7 رقم 1 و 7 خوش من باشم احمد اکای اکرام برادر سمت پرت و شیر نه رقم 1 و 7 خوده رقم 1 و 7 برادرای یگان خوش من باشم مرحمت شیروی نر می نویسیم رقم 1 و 7 رقم 1 و 7 شیروی نر می نویسیم 1 و 7 خولیه اکای اکرام 600 بولما رقم 1 و 7 برادران میگیریم یابین رقم 1 و 7 برادرای عزیز 1 و 7 1 و 7 کی بگیره شیروی نر می نویسیم رقم 1 و 7 برادران 10 نفریم شیروی نر 1 و 7 موندگه شیروی نر نویسی یک هفته کی میگیره اومد اکای اکرام اومد سموچیر نه رقم 1 و 7 برادرو کی میگیره قرطه کشیم رقم 1 و 7 بله اکای مهراب راست میگه شیروی نر گیره آخر پیشتر برادرو قرطه را کشیم نه اکای رستم جان قرض نمیشه بچه اوشه قرض نمیشه رقم 7 اکای اکرام می نویسیم شیروی نر رقمی 1 کی میگیره بگی اکام تمام اکام من رقم 1 اکای مهراب در بنویس رقم 1 کسی میزنه برادرها 1800 روبل آش باشه بچه و چه رفتیم همه سندورا اکای دلی جان خوش آمدی اکای دلی جان بچه و چه نمی 1 دقیقه سو برادر رقم خالی میشوه یک دو سه چهار پنج شش هفت 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای مهراب رقم 1 3 5 2700 روبل داری اکای نسیم رقم 62 1500 روبل داری اکای اکرام رقم 7400 برادرای عزیز کسی میزنه شیروی نر آش باشه بچه و چه 1800 روبل رفتیم رقم 1 21 رقم 2 22 رقم 3 10 رقم 4
22 رقم 5 10 رقم 6 یا 20 رقم 7 20 برادرو رقم 2 قطعی رقم 4 برادرو واره کرگم 22 در شیرای نر کسی خوشمنده مرحمت واره در 900 روبلی بدرویه واره در کی میدرویه شیرای نر من واره 900 روبلی کسی خوشمنده مرحمت بدرویه بچه اوچه وارهش لگه برادر یکم خوشمند باشه مرحمت 3 و 5 واره بیتر اکی مهرو رقم 1 6 7 برادر کی میدرو 1 6 7 یکم واره بیتر گاب نیست اکی مهرو جو رقم یکم برادر اختر رقم 6 و 7 کی میدرو 6 و 7 اکی دلیر جان مدرو یکی 6 واره اکی نسیم رقم 7 برادرها کی رقمی ها؟ اکی اکرام رقم 7 دا مدروی وارد شیر نر اکی اکرام اکی دلی جان رقم 7 دا مدروی رقم 7 دا اکی دلی رقم 7 یگان خوشمند برادر رقم 7 دا باشم مرحمت شیرای نر رقم 7 خولیه رقم 7 برادر خوشمند نباشه در 6 خرطه میکشون برای اجرات نمیکنیم در 6 خرطه میکشون اکی میرو با اکی کم گیش نسیم رقم 6 میسته کسی میزنه برادرها اوشه باشه بچه اوچه رقم 7 مونده 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 قطعه برادر من انجام میسته میخونیم اکی نسیم رقم 2 6 600 روبل داری اکی اکرام رقم 5 0 0 اکی مهراب رقم 1 3 6 0 0 برادرای عزیز کسی میزنه شیرای نر 4800 روبل آشه باشه برادرها رفتیم رقم 1 23 تا رقم 2 10 رقم 3 20 رقم 4 11 رقم 5 22 رقم 6 10
رقم یک برادرو با 23 و شوات بچه و چه 4800 روبل داری اکی یا مهرو اکی مهرو باش شوات برای جون باش شوا 4800 3 و 5 اکی مهرو می نویسیم برادرو رقم رو می نویسیم شیروی نه رقم 2 اکی اکرام می نویسیم رقم 1467 برادرو کی میدرو 1467 خلیه 1467 بعدی بهره برادرو کسی میتونه کدام رقمی را بگیره اکای نسیم رقم چنده اکای نسیم برادر بعدی بهره برادر کسی میتونه کدام رقمی را بگیره بچه چه بعدی بهره همه قرطو پس میشه اکای نسیم جون رقم 1467 موندگی چه بگیر اکای کی اسلام باره شدک اکای اسلام باره گذاشت بچه چه باره گذاشت رقم 6 نسیم کی اکای دلیر جون رقم 7 رقم 6 اکای نسیم اکای اسلام رقم 1 و 4 موندگی 1 و 4 اکای نسیم رقم 4 اکای رقم 1 موند اکای اسلام رقم 1 بعدی وره اکای اسلام جان بعدی وره کسی پیشکی بنویسه میگیره اکای نسیم رقم 1 اکای اسلام اکای اکرام 600 روبل اومد همه رو نیستم دیگه افرکم ها چوه کسی اومد رو بین درستی رسکی اکای دلیر 300 روبل اومد 9 رقمی 7 اکای اکرام اومدگی 600 روبل اکای اسلام پارتیت هم اکای اسلام 2000 اومد رفتیم گذاشت بله اکای اسلام جون آمد بچه چای 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 چه بیو برادرو شیروی نک اکای برادر اسمی زیوتی نپرته بچه و چه اکای میراب رقم 3 و 5 4 2 برادرها میخونیم اکای میراب رقم 3 و 5 4 2 داری اکای اکرام رقم 2 300 روبل داری اکای نسیم رقم 4 6 0 0 اکای دلیر رقم 7 0 0 اکای اسلام رقم 1700 روبل داری برادرها از کسی میزنه شیروی نر اوش باشه اکای ایوب جان بنویسه او بلده 900 روبل داره رفتیم برادرها تا رقم نگره سم نپرته بچه و چه رقم 1 20
رقم 2 10 تا. رقم 3 22 تا. رقم 4 20 تا. رقم 5 11. رقم 6 22. رقم 7 11. برادرای از رقم 6 قطعی رقمی 3 برادرو واره کرده 22 من 22 رقم 3 برادرای عزیز رقم 6 هم 22. کسی خوشمند مرحمت برادرو واره ده بدرویا. آدمایی که برادرو در بازی بده شیروی نر اوای بنویسه بچه اوچه که اکای ابرارو شیروان اکای ابرارو بچه اوچه 1 دقیقه برادر اگر همین برادرو رقمشون پس کنن در خدمتیم 5 واره گفته اکا جون اکای کی رقم تا نمیگیری اکای اسلام رقم 2 کی بود اکای اکرام رقم 2 دوی خود دا نمیدروی بچه اوچه ندروی اکای اسلام دا میتیم 1 درو اکای اسلام دا میتیم تمام. اکای شیروان رقم 5 اکای شیروان رقم 5 اکای اکرام رقم 2 دا نمیدروی اکای اسلام دا بتیم 4 پس تمام. برادر رقم 1 و 2 اکای رقم 1 و 2 اکای کی میشه اکای اسلام رقمی 4 و 7 برادرها کی میدرو 4 و 7 خولیه اکای دلیر جان میدروی 100 روبل میپرتم 100 روبل اکای اسلام داشته کن اوای داشته کن 100 روبل اکای اسلام 100 روبل دامو داشتی بچه اوچا 0 امرا جون رقمی 4 و 7 کی میدرو 4 و 7 برادرها کی میدرو 4 و 7 اکای شیروان اومد 0 100 روبل اومد رقمی 4 و 7 برادرها کی میدرو 4 و 7 خولیه بچه اوچا می نویسیم 4 و 7 سلامت باش زنده باشین اکای اسلام کی نسیم بله رقم 6 برای رقمی 4 و 7 نمیدرو برادرها یگان خویشمند نیست خرطه را میکشون برادر رو باره اجداد نمیکنیم قرطه را میکشیم 4 و 7 خولیه همه سیم داره دیگه کسی میزنه برادر رو عزیز آشه باشه کی؟ بگی 4 دارم تمام مکه نسیم جان رقمی 4 رقمی 7 کی میگیره برادر رو عزیز رقمی 7 خولیه رقمی 7 زهیر اکای زهیر خوش آمدی رقم 7 خولیه اکای زهیر بره بچه و چند 100 روبلی جلانی باشه مرحمت بدرو اکای نسیم پس که رقم 4 شو اکای نسیم رقم 4 پس میکنی اکا رقم 4 پس تا یا بنویسیم تا اکای نسیم 900 روبل دیگه اومد تمام رقمی 7 برادران کی میگیره رقمی 7 اگه خویشمند نباشه قرطه را میکشم رقمی 7 خویشمند نیست رقمی 7 نباشه 6 رقم دا میکشم شیرای نر کسی میزنه اوش شود رقمی 7 اکای دلیر جان گب نیست اکای دلیر جان 900 روبل بچه اوچه پرتو تمام اکای جان اکای دلیر جان 900 روبل پرتو بچه اوچه برادر همه کسا یا ایفی رو پیش میکنیم شیروی نر این ذوق بازی برادر قد به قد ایفی رفتن شای برادر عزیز ایفی تا پیش که بچه اوچه چوب که تماشا کار رفتن میگیری تمام برادر واره باشن نه شیر نر گب نیست رقمی 7 برادر رو بازیده نیست
لایکو میزنیم شطق. بله برادرای لایکو رو میزنیم شیروی نر. بله برادر رفتیم رقم 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 قطعه برادر اینجا میسته. اکی مهراب رقم 3 4 200 داری. اکی نسیم رقم 4 6 0 0. اکی شیروان رقم 5 0 0. اکی اسلام رقم 1 2 0 0. برادرای عزیز کسی میزنه شیروی نر 4800 روبل آش باشه بچه و چه دوشی. رفتیم رقم 1 21. رقم 2 11. رقم 3 10. رقم 4 20. رقم 5 12. رقم 6 10. رقم 1 اکی اسلام اکی اسلام رقم 1 خطی بچه و چه آش شواتا برادر جون 4800 روبل داری. اکی اسلام با 21 آش شواتا می نویسیم 1 2 3 1 اکی شیروان 1 و 7. اکی مهراب 3 و 5. اکی شیروان 1 و 7. اکی نسیم رقم 2. اکی اسلام 6 و 4 ماند. اکی اسلام بچه و چه رقمی پیش ای خودت برادر جون اکی شیروان نویسوندگه 1 و 7 نویسوندگه اکی جون رقم 6 4 میگیری. اکی کی 6 اکی اکرام رقم 4 ماند. اکی اسلام رقم 4 میگیری. رقم 4 اکی اسلام رقم 4 ماند. رقم 4 کی میگیره. رقم 4 نویسونده سی. رقم 1 و 7 اکی شیروان 3 و 5 اکی مهراب نویسونده. اکی نسیم رقم 2. اکی اکرام رقم 6 4 موندگه. اکی اسلام رقم شما نگرفته. اکی اسلام رقم بعدی باره پس میشه که همه رقم ها این خطا کرده قفام بود. اکی شیروان اومد 600 روبل. اکی نسیم جان هم 600 روبل اومد. رقم 4 کی میگیره برادرای عزیز. رقم 4 خالیه. رقم 4 اکی اکرام رقم 4 هم میگیری. اکی اسلام رقم 3 4 5 موندگه. اکی اسلام خیلی تلویزیون 4 پاس 5 گیری نه اسلام رقمی 5 اکی در جون رقمی 3 و 4 کی میگیره. اکی مهراب 3 و 4 میگیری. قرطه را بکشه. رقمی 3 و 4 کی میگیره. شیروی نر 3 و 4 اسلام بگی گفته. اکی اسلام 3 و 4 اکی مهراب رقم ندارم. سوشا دل ندو نویس. شده کنم اکرام تو مشته نورا اکرام با شیرمون چی؟ اومد. اکی مراد ایوب شیری نر بچه بچه و چه نمیدرم. اکی در جون 300 روبل اومد. اکی؟ دلیر
اسلام چون حیثت شروط یا دمک بچه اوچا خیلی کرد تمام میپرتم اکای اسلام بچه اوچا رقم 5 گرفتگان 3 و 4 مونده اکای اسلام رقم 3 و 4 برادرو افیراتون پیش کنه شیرو اینا رو با دقت نگاه کنه که اینجا چی رفته سر بچه اوچا اکای مراد 1 دقیقه برادر عزیزم 1 دقیقه برادر رو میپرتم تمام اکای مهراب همینجا یکا در همینجا باشی در همون کامنتر بنویس که همه افیروش پیش کنه برای که اکای اسلام اگر رقمی 3 4 5 بوده این رقمی 3 و 4 او گرفتگی اکای رقم 5 اکای دلیر گرفت برادرای عزیز رقم میگیره شیروی نر بنویسه شیروی نر بنویسه همون رقم رو میگیره بنویسه افیروتون رو پیش کنه اما چند نفته اسلام چون دیگه بود 3 و 4 بگو ایمان چنده رقم 3 و 4 اکا رقم 3 و 4 اخدو اکا که چانسون دورو ایوب نه اکا ایران بکش ای بچه اکا جان 1 دقیقه 3 و 4 اکای شیرون ای تو تغریه برا جان رفتیم همه سم دورو ها میکشیم برادرای عزیز میکشیم قرطه اکا میرو برادر 1 دقیقه اکا میرو چانسون دورو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای شیروان رقم 1 و 7 0 0 اکای نسیم رقم 2 300 روبل داره اکای اکرام رقم 6 0 0 اکای دلیر رقمی 5 0 0 اکای اسلام رقم 3 و 4 4200 روبل داری برادرای عزیز کسی میزنه شیروی نر آش باشه بچه بچه 1800 روبل رفتیم رقم 1 20 تا رقم 2 21 تا رقم 3 22 تا رقم 4 10 تا رقم 5 12 تا رقم 6 10 تا رقم 7 11 تا رقم 2 رقم 3 برادرها با 22 و شوات بچه اوچا 1800 روبل دیگه داری رقم 3 اکیه اکای اسلام و شواتا پفتور برادرها پفتور می نویسیم اکای اسلام 3 و 4 پفتور اکای شیروان 1 و 7 بود 1 و 7 پفتور می نویسیم برادرها می نویسیم رقم 2 5 6 برادرها صاحبا چون شیروان رقماتون رو بنویسیم می نویسیم برادرای عزیز رقم 2 را مکای اسلام بگی میگه رقم 2 رقم 5 اکای دلیل رقم 6 رقم 6 اکی میگیره 600 روبل شیروان اومد رقم 6 اکای
محمدی اکای محمدی خوش آمدی براجان رقم 6 اختای سمو امه پارتیم شیروی نار اکاش کی از خدام مهربا شور دو سده مشرف نسیم پول نداره. کی؟ نسیم فرید. 5 6 اکای اکبر جان رقمو پر شده اگه بچه او چه اکای محمدی براجان ولی سم شبیه پارتی اکای محمدی نسیم انگلیسی کی؟ نسیم کنی نسیم اکای نسیم کنی اکای نسیم نگرفته رقم 7 نویسون جو خیلی رقم اکای دلی جون 300 بلوما شیروان نداره. که شیروان پارت آف میکنه نه 600 فرید. 600 خیلی اکای محمدی بچه او چه سم تا پارتو اکای محمدی بله اکای اسلام دوری بچه او چه دوری اکای محمدی سم تا پارتو قرطر اکشم اکای محمدی ایوب پارت برو. اکای ایوب برادر یا دقیقه برادر اکای ایوب کن شاید بسته هوای ده پارتی اکای ایوب دا واتساپ ما دو تا یک روی که اکای ایوب دا واتساپ دو تا یک روی که تمام هر داشت ایوب اکای ایوب این سمت میره برادر این سمت می پارتم بچه او چه نسیم همیشه 600 داشته نسیم. نه اکای ایوب 900 رو رفت اکای همون سما فرته اکای واتساپ بگی تمام رفت محمدی اومد 600 روبل اکای رجب زاده اومد برادرای عزیز کسی میزنه شروع نرو شوا رفتیم او 300 روبل دوره چه رقم دوره یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونیم اکای اسلام رقم 2 3 4 5 5100 روبل دوری اکای شیروان رقم 1700 اکای دلیر رقم 500 اکای محمدی رقم 6 300 روبل دوری برادرای عزیز کسی میزنه شیروی نه آش باشه 1800 روبل رفتیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 تا رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 تا رقم 7 22 تا برادر رقم 6 و 7 برادر وارد شیروی نر کسی خوشمند مرحمت 900 روبلی بدرویا رقم 6 و 7 برادر وارد کرده شیروی نر کسی میدرو مرحمت 900 روبلی کی میدرویا شیروی نر 6 و 7 وارد 22 دا رقموی کیش شو محمدی شیروان اکای محمدی قطعی اکای شیروان برادر وارد کرده رقم 1 2 3 4 5 برادر کی میدرو وارد 900 روبلی
برادرایی که همیو رقماتون اشاره نه اگر پاس کردن خویم گوی پاس برادر سرازا کارتا در دو آدم بکشم پاس باشه بنویسیم بله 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 راست میگه سه و چهار رکعه اسلام سه و چهار رکعه اسلام برای رقم 1 2 5 برادرای عزیز می نویسیم اکای دلیر می نویسیم 5 2 اکای علی خان و علیکم با سلام اکا جون هیچ یکم من همجا برادر رقم 1 موندگه برای 900 روبلی اکای شیروان رقم 1 ده برادر دروما رقم 1 رخ شد اکای علی خان بچه و چار رقم 1 گرفت رقم 1 اکای شیروان در رقمش دروما 5 2 اکای مهراب دروما اکای مهراب جان سوم تا پارت و شیرینر بگه علاقه داریم تمام اکای علی خان زنده باشی شیرینر گاب نیست برا جون اکای نسیم جان سه و برادر گرفتگی ای بری بالای بی اکای اسلام دروما در رقم خودش درآمدگی اسم نداره شیروان اکای شیروان حسد اومد اکای مهران جان اومد اکای مهران اومد از رایسر با کی؟ تمام؟ برادرای از کارتا را میکشیم شیروی نه اکای کی هم نویسکری اکای نسیم جان افیرت قفای بچه بچه افیرت قفای اکای نسیم جان افیرت قفای برادر رو بنویسی همی برادرمون افیرش پیش کنه افیرش قفای کسی میزنه برادر رو 5400 روبل بچه بچه آشا 7 رقم نویسندگی 5400 کسی میزنه آشا رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای محمدی رقم 6300 روبل دوره اکای شیروان رقم 7100 اکای اسلام رقم 34 3300 دوره اکای مهراب رقم 5200 برادرای عزیز کسی میزنه شیروی نر 5400 روبل آشه باشه بچه بچه رفتیم بله بله برادر عزیز رفتیم رقم 1 22 تا رقم 2 رقم 2 3 ولید رقم 3 11 رقم 4 12 رقم 5 20 رقم 6 21 رقم 7 10 رقم 2 اکیه مهراب اکای مهراب با رقم 2 برادر 3 ولید قدی ترینکا بچه اوچه آش شوه 5400 روبل داری آش شوه مهراب 2 3 اکای کی رقم 2 3 اکای اسلام اکای مهراب 2 3 را اکای اسلام گرفتگی اکای اسلام گرفت رقم 6 اکای محمدی مهراب نه نه 3 و 5 نه 2 3 را وای بنویس اکای اسلام یکم نویسندگی 1 و 5 اکای علی خان 1 4 5 4
акай меҳроб бародар 57 монд. акай меҳроб 57 монд. салому алейкум ака, чанд сумяй бозӣ? 300 рубли, 300 рубли. акай меҳроб 57 монд. 57 акай меҳроб. тамом брату, карта бародаро уҷед, бародаро рақамо тамом шуд. Мара гӯхма гумтам. Як чоро. Ҳамара насунди. Не мақсад гуфтагӣ ме насунди, иҷа рақамои вай набия. Ислам, Меҳроб, Маҳмадӣ, Алихон. Тамом, ака ислам, насунди Меҳроб, Маҳмадӣ, Алихон тамом шуд. Рақами 6. Ака Маҳмадӣ ай. کسی میزنه برادرای از آش شوا. اکای مهراب اکی زده نه اکای مهراب آش شوا. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 Алихон اومد. کیسو نداره یا علی خان نداره تمام علی خان اومد 600 روبل تمام برادرای از یه بار میخونیم اکای اسلام رقمی 2700 روبل داری اکایش مهراب رقم 57 4800 روبل داری اکای محمدی رقم 600 اکای علی خان رقم 1400 برادرای از کسی میزنه شیروی نر اوشه باشه 1800 روبل رقم 1 رقم 1 31 تا رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 23 رقم 5 رقم 5 برادر 20 رقم 6 رقم 6 برادر 10 رقم 7 رقم 7 برادر 20 رقم 1 برادر با 31 بچه و چاو شوتا 1800 روبل داری رقم 1 آش شوتا رقم 1 کی بود اکای علی خان آش شوتا اکای اسلام 723 اکای علی خان اومدگی اکای جان سومتون شیر نر اومدگی اکای علی خان بچه و چه پفتور میره اکای مهراب برادرای از بنویسه پفتور باشد 23 اکای اسلام پفتور اکای میرزا بچه و چه حالی برادرها رقماشون پس نکنن گرفته نمیتونی شیر نر بعدی باره برادر میتونه کسی کدام رقمی را بگیره اکای علی خان پفتور رقم چنده؟ گپ نیست اکای میرزا جون بچه چه گپ نیست 1 4 با رقم 5 6 کی بود 5 6 7 اکای مهراب 57 اکای مهراب بچه و چه 4 و 8 پرت تمام گپ نیست میپرتم رقمی 5 6 7 کی میگیره 5 6 7 برادران می نویسیم رقمی 7 اکای شیروان رقمی 5 و 6 کی میگیره 5 و 6 اکای اکبر جان رقم 5 و 6 میگیری پیش خود اکای شیروان نویسم دیگه رقمی 7 دادیمش رقمی 6 و 5 میگیری اکای اکبر رقمی 6 و 5 نسیم رقمی 6 برادرای از اکای خدایار رقمی 6 موند پیش خود اکای نسیم نویسوند اکای خدایار پیش خود اکای نسیم رقم 5 گرفت رقمی 6 میگیری اکای خدایار ببینم خاموش اوک 6 اکای خدایار رقم 6 کسی نداره از
اکای شیربون، اکای نسیم، اکای خدایو. اکای شیروان 600 روبل اومد. بگی میگه تمام گرفتم اکا جان. اکای خدایار سوما پرتوی برادر سوما را میپرتویم. اکای نسیم، اکای خدایو. اکای نسیم قطعی اکای خدایار سوما تون پرتوی براتو. اکای علی خان سلامتی خوبه دیگه برادر ما تنجا. 600 روبل اکای خدایار اومد. 600 روبل. اکای نسیم. میشور زنده باشین اکا جان، زنده باشین. دورم اکا بین اکای نسیم میگه دورم بین میگه. اکای نسیم. اکای نسیم. یه رقم گرفته گولی 00 اکای نسیم جان 00 بدیم بچه رو چه گرد نیست. برای جان بخشیش شیرنر بخشیش. او شاگرد برادر شاگردی که نویسنده است بود او خیس باید شاگرد دیگه شیش به همون خاطر چیده رقمای مرا نمیگیره کامنتم نمی اکای اکبر جان بچه و چه با وقتا گفتم که برادر عزیز من همجا 57 نویسنده. اکای اکبر جان من دیدم پراسا پیش شما اکای شیروان رقمی 7 گرفته بود. با ما گفتم اکا جان رقمی 6 و 5 میگیری. گفته بود دوش کردم تا اکا جان دیگه ننویسوندی شعر نه. 6 و 5 گرفتن رفتیم. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اسلام رقم 2 و 3 2100 روبل داری. اکای علی خان رقم 1 و 4200 روبل داری. اکای شیروان رقم 7 300 روبل داری. اکای نسیم رقم 500 اکای خدایا رقم 6 300 روبل داری. برادر از کسی میزنه 1800 روبل آش شو. رفتیم رقم 1 20 رقم 2 23 تا رقم 4 11 رقم 5 10 رقم 6 22 رقم 5 22 رقم 6 20 رقم 7 رقم 7 3 دما. رقم 7 بچه و چه آش شوتا با 3 دما ترینکه برادر آش شوتا 1800 روبل. اکای شیروان آش شوتا هفتار باشه برادر همه هفتار بنویسه. اکای شیروان رقم 7 خوله هفتار. اکای نسیم رقم چنده 6 خدایو. علی خان 1 و 4 هفتار. رقم چنده اکای 5 اکای اسلام بچه و چه می نویسی. اکای اسلام رقم 2 و 3 می نویسی. اکای اسلام همه هفتاره. اکای اسلام اکای شیروان اسلام برادر پست نویسه در خودت میتیم برادر برای که افیر و قفا میمونه. اکای نسیم. اکای نسیم جون شاید اومد. اکای اسلام می نویسی برادر یا یکم کسی که تیم رقم بچه و چه بنویس نه که نویسی یکم کسی که می تیم رقم تا رقم 3 اکای شیروان. اکای اکبر جان برادر گپ نیست برات رمومن دی خودم نفهمیدم. اکای اکبر جان گپ تا نفهمیدم. رقم 2 اکای خدایار
رفتیم بنویس رقم 3 اکای شیروان، رقم 2 اکای خدایار. پفتور گفته اکای اسلام جان گپ نیست برادر. پفتور برادرای عزیز اکای اسلام پفتور در اومد. رقمش اکای اسلام جان بچه افیر تا پیش که شیرینه اکای اسلام در رقم خودش پفتور در اومد. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونید. اکای شیروان رقمی 7 1800 روبل 1800 روبل داره. اکای نسیم رقم 5 300 روبل داره. اکای خدایی رقم 6 00. اکای علی خان رقم 1 4 600 روبل داره. اکای اسلام رقم 2 3 1500 روبل داره. برادرای عزیز کسی بزنه شیروی نر آش شوشه بچه بچه 1800 روبل. رفتیم رقم 1 23 تا. رقم 2 11. رقم 3 20. رقم 4 11. رقم 5 20. رقم 6 20. رقم 7 11. رقم 1 برادرها با 23 و شما تا بچه و چه 1800 روبل داری. اکه علی خان و شما هفتور. اکای خدایا رقم 6 اکای علی خان 1 4. اکای میرزا جان بچه و چه همه پفتور رفت سر شیرنه رقم 7. اکای اسلام بچه و چه می نویسی پفتور همه اکای اسلام هم. ای برادرو دا اکای اسلام یک کس بنویسه گوه رقمش میگیره یا نگیره برادری کرد دیر کنه دا یکم کس میتین. اکای محمدی بچه و چه یک دقیقه است اما اکای کی نویسه استم اکای خدای رسول پاک بود. اکای محمدی رقم 3. رقم 2 را کی میگیره رقم 2 را اکای نسیم جان تمام رفتی. شیر نریه در قیست و بچه و چه رقم 3 اکای محمدی. اکای محمدی کی سوم نداره. اکای محمدی سوم تا پارتو برادرو این کارا برادرو دیر کده سرا در رقمو یک کسی گدا میتیم تمام. اکای نسیم ما 600 رو
اکا اسلام دیر کردی بچه اوچا دیر کردی اکا اسلام جان رفتیم برادرو اکای محمدی سم تا پارتو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای محمدی تیزش بگی بچه اوچا سم تا پارتو قرطه میخونم اکای محمدی چه رجب اوه اومد میخونیم اکای علی خان رقم 1 و 4 1800 روبل داری اکای خدایی رقم 600 اکای نسیم رقم 2 و 5 300 روبل داری اکای شیروان رقم 7500 روبل داری اکای محیدین محمدی اکای محمدی رقم 3 600 روبل داری برادری از کسی میزنه شیروی نر او شوشه 1800 روبل رفتیم رقم 1 22 تا رقم 2 10 تا رقم 3 22 تا رقم 4 12 رقم 5 10 رقم 6 20 رقم 7 10 رقم 1 برادرو با 22 رقم 3 برادرو با 22 باره کرده کسی خوشمنده مرحمت 900 روبلی باره ده بدروه بچه بچه 1 و 3 برادرو باره کرده کی باره ده مدرو رقم 2 اکیه رقم 2 برادر باره ده نمدروی مهرب اکی مهرب جان بچه بچه تا برادرو رقمشون پس نکنن نمیتون رقم 2 اکی نسیم جان بود باره اومد اکای نسیم جان دور اومد رقم 4 5 6 7 اکای برادرو اکای شیرمون رقم 7 تو دانه مدروی اکای شیرمون رقم 7 اکای خدایار برادرو نمدروی اکای میرو بگو رقم 5 نمیتونی رقم 5 اکای اکای نسیم برادر رقم 5 بس که رقم 6 اکای خدایار علی خان رقم 4 شدر اومد رقم 5 دا مدروی اکای مهراب 5 دا رقم 5 دا کی مدرویا ای خدایا نقصد پارتو مهراب دا درو بانجوی من تمام اکای مهراب برادر رقم 5 مهراب 5 و 7 هر دشا میگیری اکای مهراب 5 و 7 هر دشا میگیری بنویس برادر وره 7 تمام تمام اکای شیروان برادر دودم رقم 7 اخته رقم 5 اکای مهراب آه همه رو نویسون شیروان رقم اکای نسیم 900 بلومات رقم 1 گیری 5 اکای مهراب در اومد تمام برادر کسیم نداره اکای نسیم اومد گفتم تکای خدایا رو اومد هم خیر بله برادرای از سمو را میپرتیم شیرو نه اکای علی خان رقم 4 شنبه دیگه اکای میرو تو چرا پارتو چند داره آقا چند ولی من میبینم تمام 4800 باشون نپاختیم ولی اکای نسیم 600 اومد کیاشه 900 پارتو تمام هر را میکشیم شیروی نه
بله بله اکا جان بله. رفتیم. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. میخونیم. اکا علی خان رقم 1 4 900 روبل داری. اکای محمدی رقم 3 600 روبل داری. اکای نسیم رقم 2 300 روبل داری. اکای خدایا رقم 6 0 0. اکای شیروان رقم 7 600 روبل داری. اکای مهراب رقم 5 3900 روبل داری. برادرای از کسی میزنه 5400 روبل آشوا. رفتیم. رقم 1 11. رقم 2 21. رقم 3 21. رقم 4 20. رقم 5 21. رقم 6 20. رقم 7 12. برادرای عزیز رقم 2 رقم 3 21. رقم 5 21. برادرای عزیز سه رقم واره کرده کسی خوشمنده مرحمت. برادرای عزیز 2700 روبلی. برادرای واره 2 3 5. اکا جان نبودی بچه ها چه اکای ابرو 3 و 5. اکا جان نه شیر نر وارش لگه رقم 2 3 5. برادرها 21 دا واره 21 دا 4 واره گفته اکای. برادرای از یکم کس نمیدرو رقم 4 اکای علی خان. اکای اسلام رقم 4 اکای علی خان. ای بچه بچه رقمش دا پفتور در اومد واره دا در اومد. رقم 1 خوله رقم 1 دا میدرو اکا جان رقم 1. برادر 2700 روبلی. 2700 روبلی ای برادر 2700 روبلی. پس خدایا برادرو رقمی اکای اسلام برادر عزیز پس گفته رقم 1 6 7. برادرو کی میدرو 1 6 7 ده 1 6 2700. رقم 1 6 7 ده کی میدرو 1800 روبل پارتو. نویستم کو اکای رقم 1 اکای اسلام رقم 1 اکای اسلام. اکای اسلام جان گاب نیست بخشش بچه ها چه بخشش. برادر این برادرها در اومده سین چقدر تقسیم میکنی اکای مهرو برادر تقسیم کردن نمیشه. برادرها در اومده سین اکای علی خان 3000 اومد. 2700 رقمی 6 و 7 ده کی میدرو برادرها 6 و 7 ده شیروی نر می نویسین. اکای اسلام پارتو گو 1200. چند سوم جورم بگو چند سوم داره اکای اسلام 1200 دیگه پارتو تو قدمش کو 1200 چند سوم داره 1500 1200 روبل دیگه بچه ها چه پارتو 1200 روبل دیگه 1500 داری اکا جون. رقم 6 و 7 برادرها یکم خوشمند نیست 2700 روبلی. برادرها واره 6 و 5 یکم خوشمند نیست. اکای میراب نمیدونم بچه ها چه برادرها رقم 6 و 7 خولیه برادرها میکشم قرصلا.
2000 اکای اسلام اومد 2000 تمام اکای اسلام جان اومد بچه های اوچا اومد سمون برادرای عزیز کسی میزنه شیروی نر اوش شوا بچه های اوچا رقم 6 و 7 خولیه 6 و 7 دهیش کنند اومد برادرای عزیز 6 و 7 خولیه شیرگون نداره اومده نه دو کس رو میکنم رفتیم برادرو 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 6 خارطه برادرو این همجا میسته میخونیم برادرای عزیز اکی نسیم رقم 2 300 روبل داره اکی مهراب رقم 5 3900 روبل داره اکی علی خان رقم 4200 روبل داره اکی اسلام رقم 1 800 روبل داره اکی اکای محمدی اکی محمدی برادر میرم بکرگی بکرگی اکی محمدی رقم 3 600 روبل داره برادرای عزیز کسی میزنه شیروی نر من اول حساب میکنیم چند کت میشه کسی میزنه برادرای عزیز چند کت میشه کسی میزنه برادرای عزیز 8800 روبل نه برادرای عزیز کسی میزنه 9000 روبل اوش باشه 9000 برادرها بگیریش کسی میزنه 9000 برادرها اوش باشه رفتیم رقم 1 20 رقم 2 22 تا رقم 3 رقم 3 برادرها 20 تا رقم 4 20 تا رقم 5 20 تا برادرها رقم 2 کیه اکی نسیم برادر 9000 روبل اوش شوات بچه اوچه با 22 اوش شوات رقم 2 می نویسیم پفتار باشه پفتار برادرای از پفتار باشه پفتار اکی نسیم رقم 2 برادرو اکی نسیم رقم 2 تا میگیری بچه اوچه بو می نویسیم یا پفتار اکی علی خان اکی نسیم رقم 2 گرفتگی برادر رقم 3900 میروب تمام پفت علی خان پفتور یکو اکی میرزا بچه او چه خود دیده استی که پیش خود برادر رقم گرفتند رقم 1 گرفت اکی کی محمدی رقم 3 اکی اسلام براجون رقم 5 6 7 رقم 4 و 5 اکی اسلام گرفته نمیشه رقم 5 6 7 برادرو 5 6 7 5 6 7 کی میگیره 5 6 7 نویسه 5 6 7 برادرای از نویسه اکی اسلام 5 6 7 5 6 7 اکی اسلام 5 6 7 اخته بچه اوچه دیگه پارتو بود اکی جون کی خیر نفهمیدم 100 روبل اکی اسلام چی میگه 100 روبل میپرتم اکی اسلام چه هست میپرتی 100 روبل 100 روبل میپرتی اکی پرینس و علیکم با سلام بچه اوچه خوش اومدی کسی نداره نسیم اکی نسیم رقم نداره هم دو اول نیست
چند سم داره که نسیم رونا رقم دیگه 9000 دیگه داره. تمام دیگه هیچ کس همه سم داره دیگه میپرتم تمام اکا جان تمام گاب نیست شیرینر اکا جان 100 روبل بچه اوچه میپرتوی با افترای رقمش تو میرو. نه مهرو نگرفته اسلام اگه پارت است دیگه بود تمام. اکا اسلام تمام اکا اسلام میپرتوی اکا کی ختم اکا کی بود نامش 9000 زد کن واسه کل هردی 9000 میپرتم اکا نسیم جان بچه اوچه من 9000 روبله برادر رفت اکتا رفتیم برادر رو قرطره میکشیم شیروی نه اکا نسیم جان در واتساپ بود چک کروی نکردم بچه اوچه بعد در کار شد برادر روی که گوی روید نکنیم مالی برادر همه قرطره کشیم کسی میزنه برادر روی از اوش شواشه برادر رو رفتیم 0 100 روبل میپرتم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای نسیم رقم 200 اکای علی خان رقم 14600 روبل داره اکای محمدی رقم 300 روبل داره اکای اسلام رقم 567 100 روبل میپرتو برادرای از کسی میزنه شیروی نر آش شوا بچه اوچا رفتیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 12 رقم 4 21 رقم 5 11 رقم 6 21 رقم 7 11 برادرای عزیز رقم 6 و 21 رقم 4 برادرو با 21 و رقم 900 روبلی کسی جلن دورو مرحمت بدروه رقم 6 و 4 کیه می نویسیم برادرو وارد کی میدروه رقم 1 2 3 5 7 برادرو وارش اگه اکا علی خان در رقم 1 نمیدروی اکو میدروی نمیدروی رقمو دا دوباره اکا نسیم جون می نویسیم برادرو 900 روبلی واره شیروی نر خوشمندو مرحمت 900 روبلی واره اکا علی خان یک بیگی گفته 900 روبلی واره شیروی نر می نویسیم همی 3 5 7 برادرو موندگی واره چو باشد درم اکای ابرو رو بچه اوچه رقم 3 اکای ابرو رو بچه اوچه رقم 7 و 5 3 برادر میتونی بدروی 3 واره تا اکای ابرو رو شیروان 900 روبلی برادر اکای اسلام رو 100 پارت اکای خانم 300 روبلی تمام اکای علی خان 300 روبل میپرتو اکای کی اکای اسلام 100 روبلی اکای اسلام 100 روبل میپرتو با کیه ای اکای من داره اکای ابرو اکای نسیم پارت اکای نسیم هم پرتو اکای نسیم پرتو سوم پرتو شیرینر بوزی خنک نکه برادرم اکای شیرمان هم 300 دیگه پارت بود آقا اکای نسیم 900 روبل آمد اکای علی خان 600 روبل اکای اسلام بچه اوچا تمام اکای اسلام برادر رقم 5 و 7 کی میگیره اکای اسلام 5 و 7 میگیری هر دشه برادر جون وارده اکای شیرمان رو پارت اکای کی چانس مونده بیای اکای مهرو 3900 ختم شد اکا 600 داشتم 300 پفتم تمام اکا جان تمام 600 داشت 300 پفتم خیلی اومد 1 میلیون
300 اوما. برادرای عزیز شیرای نر رقم 56 را اشکانه دوره قرطه را میکشم. 5 و 7 در برادرای اشکانه است قرطه را میکشم. 5 و 7 در اشکانه باشه میکشم قرطه را. میکشیم قرطه را شیرای نر. کسی میزنه برادرای عزیز اوشه باشه بچه اوچه. 5 گیر مهراب میدوه. رقم 5 اکای مهراب اگو برادر سمش روی کدم هوای ابران سم پارتی بچه اوچه. سمش نو روی کرم اکجون. رقم 5 اکای مهراب گب نیست. اکای علی خان برادرای عزیز رقم 1 کی رقم 7 کی میگیره. رقم 7 خولیه برادرای یه رقم دیگه شمگیره شیروی نر مقصد کلی کلام میشه. رقم 1 اکای ابرو رقم چنده شیروان اکای شیروان رقم 5 میگیری. شیروان صدیق رقم 5 برادر رقم 7 کی میگیره. رقم 7 میگیره شیروی نر قرطه را بکشم. رقم 7 کی میگیره. اکای مهراب رقم 5 هم گرفت. رقم 7 کی میگیره. خوشمن است در 6 قرطه میکشم. برادر در 6 قرطه میکشیم برای که همه برادر خپ بودن ایستادین. بخب ایستادن بچه اوچه نمیشه با اسلام دوما سه سال. اکای کی؟ اکای اسلام سال دوما. آن بگیره تو. نسیم بگی. اکای نسیم رقم چنده؟ شما دیگه کسی میدانه برادرای عزیز باشه بچه اوچه. 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 اینجا میسته میخونیم. چی گفتم در شیروان بنویس رقم 7 5 اکای علی خان رقم 4 و 1 300 روبل دوره. اکای اسلام رقم 6 100 روبل میپرتو. اکای نسیم رقم 200. اکای ابرار 3500. برادرای عزیز کسی میزنه شیروی نر اوشه باشه بچه اوچه. رفتیم رقم 1 22 تا. رقم 2 10 تا. رقم 3 20 تا. رقم 4 30 تا. رقم 5 31 تا. رقم 6 20 تا. برادر رقم 5 با 31 بچه اوچه اوش شوتا اکیه. اکای شیروان برادر اوش شوتا. برادر اوش شوتا. اوش شوا 4800 روبل. 4800 روبل براجان اوش شوتا. 3 و 5 اکای شیروان. می نویسیم برادر پفتار باشه پفتار می نویسیم شیروی نه. یک بگی بو بگه تمام. یک اکا میگیرم بگه. رقم 2 اکای محمدی
می نویسیم رقم 467 برادرای عزیز رقم 467 کی میگیره شیروی نر می نویسیم 467 خولیه برادرای عزیز می نویسیم شیروی نر ساعت ما اکا جان 21 شش رنگ ساعت همون نواسیبیرسکای بچه او چه رنگ ساعت همون نواسیبیرسکای برا جان چیه که جان ساعت 23 گفتسی چیه که جان نفهمیدم ساعت 23 چیه پر می نویسیم برادرای عزیز رقم 4 6 7 می نویسیم بهترین دوشه بگی میگم دوشه گرفتگن اخی اکا الخان اونجا مردن شوخی سر کرد رقم 4 6 7 که میگره شیروی نر می نویسیم 4 6 7 4 6 7 که میگره شیروی نر می نویسیم چهار شش هفت اکای شوخه خشو مردی اکم اکای شوخه هم ایگرو که شخص شیر ندومد خشو مردی اکم تمام اکای شوخه پارت و اکای اوچه نه کابل کنی شا اکای الخان روبه میکشیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای شوخ اسم شما اکای شوخ هدول هایصد اومد تمام برادران میخونیم اکای ابرو رقمی 3 و 5 4 200 داره اکای محمدی رقمی 200 اکای علی خان رقمی 100 اکای شوخ رقمی 4 6 7 900 روبل داره
برادرای از کسی میزنه شیروی نر آشاشه. بله اکا جان اکا شوخ آمد. کسی میزنه 1800 روبل آشا بچه بچه. رفتیم. رقم 1 20. رقم 2 11. رقم 3 10. رقم 4 رقم 4 30 تا. رقم 5 11. رقم 6 22. رقم 7 21. رقم 4 برادر بسیح بچه اوچه آش شوته 1800 روبل داری. اکه شو خواهش شوه می نویسین برادر رقم رو می نویسین. پفتور اکه شیروان رقم چند بود؟ تمام 4 6 7 اکه و رقم 2 اکه محمدی. رقم 2 اکه محمدی بود. تمام اکه شوخ پفتور اکه شوخ برادر تا پس گفتن تا برادر پفتور میمونم. رقمی چند بود اکه کی 3 و 5 بود اکه. رقم 1 کی میگیره؟ رقم 1 اکه نسیم جان. رقم 1 مونده اکه نسیم جان. رقم 1 میگیری؟ رقم 1 اکه شیروان. رقم 1 اکه شیروان. خاطر هم میکشیم شیروی نر. خاطر هم میکشیم شیروی نر. اکه محمدی بچه اوچه سون پارتو شیری نر. اکه نسیم جان بچه اوچه اکه محمدی در رقمش پفتور رفته برادر. از رقم 1 با اکه شیروان گرفت برادر. اکه نسیم جان بچه اوچه 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. که محمدی اومد نه 100 روبل اومد. برادر رو میخونیم. اکه ابرور اکه شیروان برادر خود اکه ابروی دیگه با اکه ابرور نسوندن. اکه ابرور رقمی 3 5 1 3 و 300 داری. اکه شوخ رقمی 4 6 7 1800 داری. اکه محمدی رقمی 2 600 روبل داری. برادر از کسی میزنه شیروی نر آش شوشه 1800 روبل. رفتیم. رقم 1 10 تا. رقم 2 20 تا. رقم 3 12. رقم 4 20. رقم 5 22 تا. رقم 6 20 تا. رقم 7 11. رقم 5 برادر با 22 آش شوته 1800 روبل داری برادر. آش شوته رقم 5 آش شوته. پفتور شوخ پفتور اکای محمدی پفتوری. اکای محمدی پفتوری. اکای رقم 1 و 5 1 و 2 را کی میگیره؟ 1 و 2 اکای محمدی 1 و 2 در پفتوری. اکای محمدی 2. رقم 1 اکای نسیم جان. رقم 1 میگیری؟ رقم 1 کی میگیره؟ رقم 1 اکای محمدی رقم 1 میگیری بچه اوچه؟ اکای شوخ پفتور موندم برادر. رقم 1 کی میگیره؟ رقم 1 رقم 1 بگی. تمام. رقم 1 اکای نسیم جان. اکای نسیم جان سوم تا پارتو شیری نر.
300 روبل که نسیم جان اومد. رفتیم. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای شوخ رقم 4 6 7 900 روبل داره. اکای ابرو رقم 3 و 5 4500 داره. اکای محمدی رقم 2 300 روبل داره. اکای نسیم رقم 100. برادرای از کسی میزنه 1800 روبل آشوا. اکای پرجان بچه بچه لایک بردار شیرنا. رفتیم. رقم 1 20 رقم 2 21 تا رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 یا 12 رقم 6 رقم 7 20 برادرای عزیز رقم 2 برادر و 22 بچه و 21 رقم 2 و 21 برادر آش شوت. برادر عزیز 1800 روبل داری. رقم 2 و 21 آش شوت. اکای شوخ پفتور بنویس. پفتور اکای ابرو می نویسیم برادرو. رقم 1 و 2 رقم 1 و 2 می نویسیم. اکای محمدی می نویسیم. اکای براد زبراد برادرو رقم اول زاین تا بچه و چه خوش اومدی. اکای براد زبراد رقم 2. اکای نسیم جان رقم 1 میگیری و اکای محمدی گیرا. اکای نسیم جان رقم 1 میگیری و اکای محمدی دا بتیم. اکای محمدی رقم 1 میگیری. رقم 1 میگیری اکای محمدی. تمام. اکای شیروان. اکای شیروان دا بنویس رقم 1. اکای ابرو دا. رفتیم. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. ما چند سوم دارم در شما. اکای براد زبراد برادر دمو سوم نداری شیر نر 300 روبل داره. حالی بعد میبینیم بو. اکای شوخ رقم 4 6 7 0 اکای ابرو رقم 3 5 1 3600 داری. اکای محمدی رقم 2800 روبل داری. برادرای از کسی میزنه شیروی نر آش شوا. رفتیم. رقم 1 12 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 10 رقم 7 20 رقم 5 برادرها با 21 بچه و چه و شاته رقم 5 با 21 با شاته 1800 روبل داری. رقم 5 کی بود؟ اکای ابرو روش شوا. می نویسیم. رقم ها را می نویسیم شیروی نر. اکای رقم پفتور. اکای همه پفتور باشه. اکای شوخ چند سوی داره؟ برادرای عزیز رقم 3 5 1 اکای شوخ برادر رقم تا میگیری. اکای شوخ رقم 4 6 7 تا میگیری. پفتور برادری ها نمیگیری. می نویسیم 4 6 7 تا میگیری. اکای شوخ پفتور. تمام برجون.
اکای براد زبراد بچه اوچت رفتیم میخونیم میکشیم خاطر برادرای عزیز. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. کشی روان دور از سر ما. اکای محمدی رقمی 2500 روبل داری. اکای ابرو رقمی 351 4500 روبل داری. اکای شوخ رقمی 467 900 روبل داری. برادر از کسی میزنه شیروی نر آشه 800 روبل بین ما در شما سون دارم. اکای براد زبراد بچه اوچا بین برای که اکای براد زبراد داشته باشیم برادر 300 روبل. برای که پلی کلان یگم کس نداره. برای که ما روی میکنیم پلی کلان برادر در دستمون نمیخپیم. اکای براد زبراد رفتیم. رقم 1 حال دیده است برادر پل باشه برادر میگه تا. رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 رقم 4 21 رقم 5 12 رقم 6 20 رقم 7 11 برادرای عزیز رقم 3 با 21 رقم 4 هم برادرها با 21 واره کرده کسی خوشمنده مرحمت برادران 900 روبلی بدروی. رقم 3 و 4 واره ده واره ده کی میدروی شیروی نر وارش بگه اگه خوشمند باشه مرحمت واره ده بدروی. رقم 1 2 5 6 7 برادرها خوله 21 ده واره کرده 3 و 4 می نویسیم برادرای عزیز می نویسیم. 5 واره گفته اکای ابرور می نویسیم شیروی نر رقم 1 2 6 7 موندگه 1 2 6 7 در کی میدرو. رقم 1 2 6 7 در کی میدرو شیروی نر می نویسیم. نداره اکایی که براد زبراد نداری بچه اوچا این برادر دوزه. رقم 1 2 6 7 در کی میدرو برادر از قرطه را کشم. قرطه را برادر در 3 تا میکشم شیروی نر کسی میزنه برادر اوشا باشه برای که برای اجرات نمیکنیم خوشمند باشه برادر خودش میدرویم. اکای محمدی رقم 2 اکای محمدی گاب نیست براجون رقم 2 اکای محمدی چند سوم دوره درستم تمام. اکای محمدی برادر رقم 2 خرطه را میکشیم. اکای شوخ 6 واره اکای شوخ 6 هم بچه و چه خطای. رقم 1 و 5 مون کسی میزنه برادر موندخی. 4 5 6 2 3 4 5 6 2 3 4 5 6 1 2 3 4 5 6 قطعه برادران اینجا میستن میخونیم. اکای ابرو رقمی 3 و 5 3600 روبل داری. اکای شوخ رقمی 4 6 0 0 اکای محمدی رقمی 2 600 روبل داری. برادرای عزیز کسی میزنه شیروی نر 5 رقم چه کن کسی میزنه برادر 3900 روبل آشوا 3900 روبل کسی میزنه آشوا بچه اوچا. اکای شوخ برادر آخرون قرطه رقم 6 برداشتم برادر جون ریسکی بنویس برادر عزیز. آخرون قرطه برداشتیم بنویسه برادر التماس. رفتیم. رقم 2 11 رقم 3 10 رقم 4
22 رقم 5 20 رقم 6 22 برادرای از رقم 6 قطع رقم 4 واره که اگر شیروی نر یگان خوشمن باشه مرحمت اکی رقمو اکی برادرو هر دی رقمو آیا اودام بده بچه اوچه اگر گوی تشم میتیم اگر گوی میدرو مرحمت بدروی بچه اوچه رقم 2 3 5 رقم رو 2 3 5 5 واره گفته 5 اکی 5 اکی ابرار رقم 2 3 دا کی مدرو 2 3 اکی محمدی رقم دا برادر واره دا مدروی تمام 2 3 دا کی مدرویا برادرای عزیز 1700 روبلی میشه و شیرای نر 1700 روبلی نه 1900 روبلی 1900 روبلی برادرها 1900 روبلی اکی شوخه اکی شوخه که موضوع میکنم میدونه 1900 روبلی بله بله اکی شوخه جون برادر رقم 2 و 3 دا کی میدرو 1900 روبلی برای رقم 2 و 3 دا رقم 2 و 3 دا کی میدرو 1900 روبلی رقم 2 و 3 اکی شیروان برادر اکی مهراب نمیدرویا در رقم 2 و 3 نمیدرویا اکی مهراب برادرها هیچ که ندروی قرطه را میکشم بچه اوچه هیچ که ندروی قرطه را میکشم نیکسه برادر نوشم دسته قرطه میکشیم 4 5 6 را میکشیم همین باره 800 روبل دیگی تمام کجون شیری نه تمام اوی گپ جورا نیزوه شد گاب نیست اکی شو خراب نمی 3 4 بعدی واره 3 4 5 که محمدی رفتن میزد رفتیم برادرو رقم چند بود 3 4 5 4 5 6 4 5 6 4 5 6 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 قرطه برادران اینجا می ایستم کسی میزنه برادرای عزیز کسی میزنه برادر 5000 روبله اوشه بچه بچه بیا امر خونی اکی شوخ رقمی 4600 اکی ابرو رقم 5700 روبل دورم برادرای از کسی میزنه شیروی نر اوشه 5000 روبله رفتیم رقم 4 20 رقم 5 10 تا رقم 6 22 تا رقم 6 که اکی شوخ با 22 شوات برانجون 5000 روبله داری اوشا رفتیم برادرم می نویسیم که امرو 1 6 7 قرطه را میکشیم شیروی نر همه قرطه ها اوجه پر شد کسی نداره تمام برادرای از همه رقم های نویسندگی برادرها تمام رقم ها همه طور شد 1 6 7 اکی ابرو رای کی؟
تمام برادر قرطه را میکشین. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. میخونیم. اکای شوخ رقم 3 4 5 4100 روبل داری. اکای محمدی رقم 2 300 روبل داری. اکای ابرو رقم 1 6 7 800 روبل داری. برادرای عزیز کسی میزنه شیرو نر 1800 اوش شو. رفتیم. رقم 1 12 رقم 2 11 رقم 3 20 رقم 4 11 رقم 5 10 رقم 6 21 رقم 7 21. برادرای عزیز رقم 6 و 7 برادرها 21 دا باره کرده. کسی خوشمند مرحمت بدروه. 6 و 7 اکلا کسی قبول کن. زنده باشی اکا جان. اکای پرویز زنده باشی براتون. زنده باشی. پفتور اکای ابرار برادر در رقمات پفتور برده میدروی. شیر نر برش لگی هر دوش رقم های خطای 3 و 4 برده. یکان خوشمند دیگه هسته برادر بچه اوچه. رقم 1 2 5 را بدروی. 1 2 5 برادر خولیه. 1 2 5 بله برادرای عزیز بدروی. شیروی نر رقم 1 2 5 شیروی نر 1 2 5 موندگه بچه اوچه میدرویم. برادرها هیچ که دیگه نمیدرو. خرطه را میکشون. رقم 3 4 6 7 برادرها میکشون. کسی میزنه بچه اوچه 3000 روبله اوشه باشه. رفتیم. رفتیم. 3 4 6 7 3 4 6 7 3 4 6 7 1 2 3 4 5 6 7 8 9 قرطه برادران اینجا میته. کسی میزنه برادرای عزیز 3000 روبله و شما میخونین. اکای ابرو رقم 6 و 7 800 روبل داره. اکای شوخ رقم 3 و 4 2300 روبل داره. برادرای عزیز کسی میزنه شیرو نه 3000 روبله و شما باشه. رفتیم. رقم 3 11 رقم 4 11 رقم 6 21 رقم 7 10 رقم 6 برادرو با 21 3000 روبله بچه و چه هاش شوته. رقم 6 با 21 هاش شوته. تمام. رقم 4 رقم 3 و 5 اکای ابرار دلش میریم. رقم براد زبراد رقم 4 رقم 2 اکای محمدی. اکای شوخ برادر رقم 1 6 7 موند. اکای شوخ 1 6 7 اکای شوخ 1 6 7 موند برادر. بعدی باره برادر کسی میتونه کدام رقمی را بگیره. رقم 1 6 7 موند. رقم 4 اکای براد زبراد اکای براد زبراد سمتا پارتو پفتور. اکای شوخ بچه او چه رقم 1 6 7 میگیری. جهانزیب رقم 1
رقم 6 و 7 موند. 6 و 7 کی میگیره؟ 6 و 7 برادرای عزیز. رقم 7 و 6 کی میگیره؟ 7 و 6. 7 و 6 برادرای عزیز، رقم 7 و 6 دگم کس باشه خواهشمند مرحمت شیرای نر بگیره شا. رقم 7 و 6 موندگی های. شش و 7 اکی شوخه. 6 و 7 اکی شوخه. قطع را میکشیم. اکی جهانزیب قطعی اکی کسی نداره. اکی براد زبراد. اکی شوخه را بنویس با. اکی بحردین اکی جهانزیب بر اومد. نال کن. اکی دسمرو دکنی مزور اومد. اکی چی بشونی؟ براتم. تمام برادران سومی همه آمد. قطع را میکشیم. برادر جان افیر بچه اوچه نمیچسبه برادر من. اینجا من تماشا که ایستم اکی شوخه دیگه کس و اوخالی خیره نیست برادر جان. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. آمد اکی جان آمد. اکی ابرو رقم 35 3200 داری. اکی محمدی رقم 200 اکی براد زبراد رقم 4200 رو داری. اکی شوخ رقم 1 و 7 اکی شوخ رقم 6 و 7 1700 رو داری. اکی جامعه رقم 100 برادرای از کسی میدانه شیروی نر اوش شوشه 1800 روبل. رفتیم رقم 1 21 تا. رقم 2 11. رقم 3 20. رقم 4 10. رقم 5 20. رقم 6 12. رقم 7 11. برادرای عزیز اینجا در شیروی نر رقم 1 برادرها با 21 بچه آش شبته اکیه اکی جانزیب رقم 1 با 21 آش شبته 1800 روبل داری برادر آش شبه. شوخه پفتور 5 6 4 پفتور اکی برد زبرد. اکی محمدی رقم 2. اکی ابرور پفتور. اکی محمد بچه سم تا پرت شیر نه. محمد علی اکی جون سم تا پرت شیر نه.
یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت. اکای محمد علی بچه چه سنت فرد و شیری نر اومد 300 روبل 00 میخونیم برادرای از اکای شوخ رقمی 67100 روبل داری اکای براد زبراد رقمی 4900 روبل داری اکای محمد علی رقمی 200 اکای جهانزیب رقمی 1500 داری اکای ابرار رقمی 35 2600 روبل داری برادر نه اوش بچه اوچا 1800 روبل رفتیم رقمی 1 23 تا رقمی 2 30 تا رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 2 برادرها با 30 بچه و 4 شواته 1800 روبل داری رقمی 2 اوش شواته می نویسیم رقم را می نویسیم که شوخ پفتور می نویسیم رقمی 2 محمد علی پفتور اکای 4 براد پفتور اکای جهانزیب پفتور اکای ابرار بچه و چه پفتوری اکای ابرار اکای نسیم جان بچه و چه یک دقیقه است اما اکای ابرار را بینیم برادر اگر پس نخواهید خودت میگیری برادر جان پس نکنه مجبوریم برادر رقمی به اجازتی باید چه یک هستیم زرینه رقمی 3 برادرای از یک دقیقه است شروع نه یک دقیقه است اما اکم هم جواب تیا کنی اپای زرینه خوش آمدین اکای ابرار برادر جواب میتی نمیتی اکای پفتور یکم بود اکم تمام رخ پفتور نویسونده که تمام اکا جان پفتور ای نباشم شیرینه اپای زرینه اکای شاخ اکای که با اون گرفتگی اکای نسیم جان بچه و چه گفتم که برادر رقمش را پفتور نویسوندگی بود بری بالایو راست با ما گفتم دو بودش نویسوندگی نکیم اپای زرینه مونم ایگرو که چی یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونیم اکای شوخ رقم 6 و 7 500 روبل داره اکای محمد علی رقم 2000 محمدی رقم 2500 روبل داره اکای جهانزیب رقم 1200 داره اکای براد رقم 4600 روبل داره اکای ابرار رقم 3 و 5 2000 داره برادرای از کسی میزنه شیروی نر 300 روبل و 1800 آشه باشه رفتیم رقم 1 20 رقم 2 11 رقم 3 22 رقم 4 11 رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 برادرای از رقم 3 برادرها با 22 بچه و چه شواته رقم 3 با 22 شوا 1800 روبل داری
هفتور اکی ابرور رقم 35 هفتور 4 برد زبرد 2 اکی محمدی اکی شوخه بچه و چچوکه و اکی شوخه میگیری رقم اکی شوخه خطی اکی جهانزیب برادر رقم میگیری رقم جهانزیب رقم 1 اپای زرینه برادر همی اکی شوخه مونگه رقمش پس کنه میگیری اپا جون رقم 6 و 7 موندگه اکی شوخه ننویسونده است اگر پس کنه خودت میگیری اپای عزیز اکی شوخه می نویسی اکی شوخه رقم 6 و 7 میگیری برادر تمام برجون تمام اکی شوخه پفتور تمام اکی شوخه تمام رقمت پفتور است 100 گل میپرد اکی شوخه خیلی بله اپای زرینه جان اپا جان همی اکی شوخه مون رقم شپا پس نکرد پس میکرد اپا جان دختون میرسید رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکی شوخه رقم 6 و 7 صدر بول میپرتو اکی ابوبکر اکی ابرور رقم 3 و 5 3 و 200 داری اکی برد زبرد رقم 4 300 روبل داری اکی جهانزیب رقم 1 900 روبل داری اکی محمد رقم 2 1200 روبل داری برادرای عزیز کسی میزنه شیروی نر 1800 روبل شود رفتیم افیر اما نمیدونم اکا جان اکا شوخه جان من امجا افیر تماشا دارم بچه اوچه هم قد چود که رفته سرکی برادر همه افیر چست من خودم گاو میزنم که خودت میدونی که شیری نر رفتیم برادرو رقم 1 33 تا رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 21 رقم 7 20 برادرای از رقم 1 با 33 بچه و 4 شواته 1800 روبل داری رقم 1 با 33 و شواته بنویسیم 4 پفتور اکی برد زبرد اکی ابرو پفتور بنویسیم برادرای عزیز رقم 2 اکی محمدی اپای زرینه ادمک اکی شوخه رقم تا پس میکنی اکی شوخه رقم تا پس میکنی 6 و 7 اکی شوخه اپای زرینه بازی کنه برادر رقم 6 و 7 اکی شوخه بچه و چه اپای زرینه رقم 6 و 7 موندگه اپا جونیتش بگیر اپاش کرد برای که اکی شوخمون ننویسون دیگه رقم 6 رقم 7 که میگیره رقم 7 خولیه برادرای عزیز رقم 7 اکی جهانزیب رقم 7 هم میگیری یا اکی محمدی برادرو اکی برد زبرد اکی ابرور برادرو رقم 7 اپای زرینه رقم 7 کی میگیره شیروی نر می نویسیم رقم 7 خولیه خوشمند و مرحمت سوم میرد به نام شمشد تمام اپاش کرد تمام رقم 7 اکی محمدی
درست محمدی یا اپای زنی نداره اپای زنی جون تسترش بگی بچه و چه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 باشه همین اینترنت اون نشست و یکی احمد سلام علیکم و علیکم بس سلام اکای احمد خوش آمدی براتون اکای شمشد موضوع اکای احمد خوش آمدی برات اکای برات نمیدونم بچه و چه خیمان اینجا من تماشا کردم شیر نمیدونم خیلی برادر نماشام ایسه اوستا برادر رو هوی میکنیم شتو بی همه ببینه نماشام اکای برات رقمی 400 اکای برو رقمی 35 2600 دوری اکای محمدی رقمی 27500 روبله 600 روبل دوری اکای جهانزیب رقمی 2400 روبل دوری اکای زرینه رقمی 600 برادرای عزیز کسی میزنه شیروی نر اوش باشه کسی میزنه اوش رفتیم رقمی 1 11 رقمی 2 12 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 رقمی 22 تا رقمی فاکیه اکای محمدی با رقمی 7 برادر با 22 شوتا 1800 روبل دوری برادر آش شوا هفتار اکای می نویسیم برادر رقموی پفتار می نویسیم 1 و 7 اکای 2 و 7 گفت شنر رقمی 1 6 4 موندگی های اپای زرینه رقمی 1 اکای جانزه پفتور اپای زرینه رقمی 6 موندگی و رقمی 4 اکای برد میگیره پفتور گفته 4 رقمی 1 برادرای عزیز رقمی 6 هم میگیری اپای زرینه رقمی 6 موندگی های 4 بگی اکای برد رقمی 4 گرفتگی اون تا رقمی 6 هم میگیری اپا جون رقمی 6 رقمی 6 موندگی های اپای زرینه نه تمام اپاشکا گیزالگی نکشید رقمی 6 کی میگیره شیروی نه رقمی 6 اکای احمد رقمی 6 میگیری اکای احمد شما دی برات رقمی 6 برادر کی میگیره ها رقم 6 اکای احمد قبول های اکای برات قبول های شیر نه احمد اومد
شش ای برا زبرا شش من چون پاکه یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت اکای ابرو رقم 35 2000 دوری اکای محمدی رقم 27800 دوری اکای جهانزیب رقم 1 2100 دوری اکای براز ابرات رقم 4 300 بود میپاتوی اکای احمد رقم 6 600 بود دوری هر سمیران شروع نر 1800 بود اوشا باشه رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 21 رقم 7 20 برای رقم 1 به 21 رقم 6 به 21 برای وعده کرده کسی خوشمنده مرحمت 900 روبلی سه باره که ابرو برادر 900 روبلی دست میدونم مرحمت برادر از رقم را می نویسیم اکای محمد علی برادر میدروی برادر شیر نر اکای محمد علی برادر میدروی اکا چور باره بگی با تمام برا جان رقم 4 اکای براد زبرات رقم 7 اکای رقم 2 اکای نسیم جون رقم 7 اکای محمدی تمام رقم 5 اکی مدرو برادر رقم 5 خولیه اکی ابرو رقم 5 در مدروی رقم 5 خولیه رقم 5 هم درور وارده بسیار رقم 2 اکی نسیم برادر هم درومت چیروی نر رقم 5 هم اکی نسیم درومت خاطر یک شرمنده میکنیم بچه های اوچه کنک رید نه اینه که برادر رو تیپید میکنیم باید دیونا میکنیم شونش ایتی به پلجا کسی میزنه برادره از او شاشا کسی ندارو خیلی نسیم اکی نسیم اومد 900 رو بود 900 1800 چوه دو رقم چه اکی ابرور گیریش رقم 5 دور گیری برادره از کسی میزنه شیروی نر اوش باشه بچه های اوچه 5400 روبل برادره اوش باشه بعد دیواره میدونه برادرای از همه رقم ها پس میشه کسی که هفتم رقم که برداشتم برادر بر رقمتون بنویسه بچه ها هفتم رقم برداشتم کسی میتونه کدام رقمی را بگیره بچه ها یکم نویسان دامون رقم برادر گرفتن میگیرم
رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای جهانزیب رقمی 1 2100 روبل داری. اکای احمد رقمی 600 روبل داری. اکای ابرو رقمی 3 و 5 200 روبل داری. اکای براد زبراد رقمی 4200 میپرتوی. اکای محمدی رقمی 7 900 روبل داری. اکای نسیم رقمی 200. برادرای عزیز کسی میزنه شیروی نر آش و شبچه اوچه 5400 روبل برادر. رفتیم رقم 1 21 تا. رقم 2 31 تا. رقم 3 20 تا. رقم 4 20 تا. رقم 5 20 تا. رقم 6 12. رقم 7 11. رقم 2 برادرها با 31 گوش شود بچه و چه رقم 2 با 31 گوش شود 1800 روبل 5400 روبل داری آش شود. اکای نسیم تبریک بچه و چه آش شود تا. احمد 16 اکای جامزه برادر رقم تا بنویس. رقم 16 اکیوم اکای احمد نویسون. رقم 2 احمدی بنویسیم. برادر از می نویسیم رقم را. شیروی نه رقم را می نویسیم. رقم 4 اکای جامزه. رقم 3 5 7 برادرمون 3 5 7. جهانزیب رقم چند؟ 3 5 7 برادرها کی میگیره؟ 3 5 7 اکای ابرار بچه او چه سم دوما چرینر 3 5 7 موندگی برادر کدومش میگیری؟ 3 5 7 برادر موندگی 3 و 5 اکای ابرار. رقم 7 کی میگیره برادرها؟ رقم 7 موندگی رقم 7 برادرها کی میگیره؟ رقم 7 رقم 7 اکای محمدی گریخ. اکای محمدی رقم 7 اکای نسیم شانس نداره. خط نشد. اکای نسیم براجون سمود رفت. برادر عزیز علاقه نسیم اکای نسیم اونو پرتیم تموم. کسی نداره مرتمه داره. اکای براد زبراد پارتا فضل کی؟ نه حالا می فکته وقت براد زبراد اکای براد زبراد می پرتیم.
تمام اکای نسیم جان گپ نیست برای جان سوم ترایی کردم اکای نسیم سوم ترایی کردم رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای احمد رقم 1600 اکای محمدی رقم 27 300 روبل داری اکای جهانزیب رقم 4800 روبل داری اکای اکبر رقم 35 00 برادرای عزیز کسی میزنه شیروی نر اوش بچه اوچه 1800 روبل رفتیم رقم 1 جهانزیب ببری بالا 21 رقم 2 10 رقم 3 10 رقم 4 20 رقم 5 10 رقم 6 21 رقم 7 22 رقم 7 برادرها با 22 شاته بچه اوچه اکای محمدی برادر شاته با 22 رقم 7800 روبل داری پس تکر تمام اکا جان پس گب نیست شیرنر 2 7 اکای محمدی می نویسیم برادر رقم های پفتار می نویسیم پنج اکای جهانزی 1 5 1 6 اکای احمد 2 7 اکای محمد علی دبل گل نشین 2 5 اکای جهانزی برادر رقم 3 و 4 موندگه می نویسیم برادر رقم 3 و 4 موندگه می نویسیم 3 و 4 اکای اکبر جون اکای احمد بگم 3 و 4 اکای اکبر جون اکبر بله اکای اکبر شیر نست 600 روز فرد اکا جون تو رقم گرفت 1500 رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه میخوام اکا اکبر جان شیر نرسون تا پرتو بند نمیشه و اکا جان حوز پرتو قرطه رکشون می پرتو اکا اکبر می پرتو شیر نریو نه
Акай Акбар Шеринар Сумта Парту Акай Акбар. На партой пас нависохуй. Parto Sumta Parto Акай Акбар Шеринар Сумта Парту. برادرها رقم 3 و 4 برادرها کی میگیرن؟ می نویسیم. برادرها رقم 3 و 4 موندگه خوشمند و مرحمت. شیرای نر می نویسیم. اکای جانزب 3 و 4. اکای جانزب سندورا 5 3 4 5. اما اکای جانزب شیرینار اکای جانزب نمیگیری اکا. برادر رقم 3 و 4 کی میگیره؟ شیرای نر می نویسیم. 10 نفر میفیرده. رقم 3 و 4 موندگی هست. اومد پارتو اکای اکبر سمتا پارتو اکا. اومد سمی اکای اکبر. اکای اکبر شیرین از سمتا پارتو. پارتو فکر اکبر میشه. چک تا واتساپ پارتو اکای اکبر چک تا واتساپ پارتو. 3 و 4 اکای سوروب. اکای سوروب خوش آمد یکا. اومد اکای اکبر سمود اومد اکا. اومد اکای اکبر نه سمود اومد. سه و 4 رفتیم برادرو. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. شروع نره بور میخوام کارت را میکشم. اکای محمدی رقم 27 1500 روبل داری. اکای احمد رقم 16 600 روبل داری. اکای جهانزیب رقم 5 1500 روبل داری. اکای اکبر رقم 3 و 4 600 روبل دیگه داری برادر عزیز. 600 روبل دیگه داری. اگر کسی میزنه برادر 1800 روبل اوش شو. رفتیم رقم 1 رقم 1 22 تا. رقم 2 رقم 2 11 تا. رقم 3 20 تا. رقم 3 رقم 4 10 تا. رقم 4 رقم 5 21 تا. رقم 5 رقم 6 رقم 6 11 تا. رقم 7 رقم 7 21 تا برادر عزیز. شیرین الجا رقم 1 با 22 چواکم. اکای سوراب شیرین 3 و 4 اکای اکبر شیرین برادر رقم 1 با 32 چواک. کیا رقم 1 اکای احمد اوش چوا شیرین رقم 1 با 32800 روبل داری. می نویسیم برادر اکای جانزه پس. برادر رو می نویسیم. چرا نه
اکای محمدی رقم 2 اکای سهراب سوم شما چند هفتور اکای اکبر 3 و 4 2 اکای احمد اکای بعد می نویسیم اکای احمد جون شینر می نویسیم هفتور اکای احمد چند بود احمد یک شش اکای سهراب رقم 5 7 موندگه اکای سهراب یک پرده برادر این نامداری پیر چه بینم اکای سهراب رقم 5 7 کدامیشم بگیری اکا 5 7 اکای سهراب 5 7 کی بود جهان بود یک پرده بچه تموم 5 که لانزه خاصی بود همه میشه نه خزم رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیروی نره هم برمه خونم بود خط گوش میکنیم خطرم بکشیم برادرم میخوانم گوش میکنیم اکای محمدی رقم 2 1200 روبل داریم اکای اکبر رقم 3 و 4 9 اکای احمد رقم 1 6 1800 روبل داریم اکای سهراب رقم 5 7 9 برادر عزیز کسی میزنه برادرو 1800 روبل اوش شوه رفتیم رقم 1 رقم 1 21 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 کرول رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 3 10 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 برادر 12 تا رقم 3 برادر بسه کرول اکای کیا رقم 3 رقم 3 اکبر اکای اکبر رقم 3 بسه کرول 1800 رو دوری اکا می نویسیم برادر رقم های پاپ اکای اکبر 3 و 4 پافتور اکای سورو پاس پافتور اکای احمد جون 2 اکای محمدی 2 1 6 3 4 برادر رقم 5 7 کی میگیره 5 7 شیروی نهر می نویسیم برادر عزیز رقم 5 7 کی میگیره برادر رو می نویسیم رقم 5 7 کی میگیره می نویسیم خاطر هم بکشیم
5 اکای محمدی. برادر رقم 7 کی میگیره؟ رقم 7 اکای اکبر اکای احمد شیروی نر میگیره رقم 7 یگون تا گیره کارتا را کشین. برادر رقم 7 موندگه رقم 7 کی میگیره؟ اما اکای اکبر 3 اکای اکبر پس کنی 7 گیره. اکای اکبر 3 پس کنی 7 گیره. برادر رقم 3 کی میگیره؟ رقم 3 شیروی نر می نویسی. سه اکای احمد. اکای احمد 3 نویسی. برادر رفتیم کارتا را میکشیم. بله برادرو خوری کنه برادرو بازی خلق نشوا. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شروع نری ابور میخوانم کارتا را میکشم. اکای اکبر رقم 4 و 7 1200 روبل داری. اکای احمد رقم 1 3 6 900 روبل داری. اکای محمدی رقم 2 5 600 روبل داری. برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شوا. رفتیم رقم 1 رقم 1 22 تا. رقم 2 رقم 2 20 تا. رقم 3 رقم 4 21 تا. رقم 5 رقم 5 12 تا. رقم 6 رقم 6 10 تا. شروع نرجع رقم 1 رقم 1 با 22 اوش چوا اکایی. رقم 1 با 22 اکایی اکای احمد اوش چوا شروع نرجع بوده. رقم 1 با 22 1800 روبل داری. رقم 1 می نویسیم برادر رقم های پافتور هم می نویسیم. 1 6 اکای احمد می نویسیم برادر اکای 2 5 اکای وای بود محمدی بود 2 5 اکای اکبر می نویسیم اکا هفتاد 74 رقم 3 اکی بود. برادر رقم 3 کی میگیره؟ رقم 3 برادر کی میگیره؟ رقم 3 برادر رقم 7 میگیریم. برادر عزیز رقم 7 موندگه رقم 7 کی میگیره؟ برادر رو می نویسیم رقم 7 موندگه.
می نویسیم برادر رقم 7 کی میگیره؟ 7 اکای همون برادر رقم 4 کی میگیره؟ رقم 4 شیرای نه رقم 4 کی میگیره؟ شیرای نه رقم 4 کی میگیره؟ 4 اکای سورو خراب تو سورا 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخونم کارت را میکشم اکای احمد رقم 16 2100 روبل اکای محمدی رقم 2500 اکای اکبر رقم 73600 روبل داری اکای سوراب رقم 400 برادر عزیز و رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 11 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 21 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 22 تا برادر عزیز رقم 7 قطعی رقم دو برادران 22 تایی کتی بارک اگر شیروی نه 900 روبلی کسی میدره مرحمت 2 7 بله برادران رقم 2 7 22 کتی بارک اگر خوشمند و مرحمت 900 روبلی پس تکای سورو تمام اکای سورو برادر رقم 1 3 4 5 6 تا کی میدره 3 و 4 واره اکای شوخه برادر رقم 1 5 6 تا کی میدره 1 5 6 من هستم برادر اکای کی هم رقم 5 6 اکی یک کوشش ایکی احمد اکای عبور قطش داجه هسته اکای اکبر شیر چانسون درومده یک تا احمد نیست احمد 900 روبل اکای ارتور شیر 900 روبلی اکا جو احمد میگم اکای احمد شیر نر مدروی براد اکای احمد شیر نر یک اکای احمد اکای ارتور رقم 5 6 کدامشته مدروی اکای ارتور شیروان دوم دیگه 5 اکای ارتور از اون رای سرمون تمام اکای ارتور شیر سوم تا پارتو اکای شو خومه
برادر رقم 6 را ایشکا نمیدونه در 6 رقم میکشم خاطرم. اکای اتور سوما پارتو اکا. آرتور رقم 6 دیگه تام. تانو کیو ما؟ که ارتور باشه. رفتیم برادرو. 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 شروع نر 1 2 3 تا اکای ارتور مناسبش میوه قرطه را میکشویم. اکای ارتور نداره تمام شد. اکای ارتور شیری نر سوم تا ارتو اکا جون. اکای ارتور شیری نر هستی افیرده اکا. اکای ارتور شیری نر بنویسین. بر وقت بوی کدو با نام کرای کردی اکای ارتور شیری نر نویس اکا جون. با نام اتون شیری نر خطا اکا جون. تمام اکا جون. شیرای نره بور میخونم قرطه را میکشم. اکای محمدی رقم 2 نول نولم. اکای اکبر رقم 7 600 روبل داری. اکای شوخ رقم 3 و 4 نول نولم. اکای احمد رقم 1200 روبل داری. اکای ارتور رقم 5 نول نولم برادر عزیز. آمد اکای ارتور شیری نه کسی میزنه برادرو. سو میکنیم شا. برادرو کسی میزنه 4800 روبله او شود. 4800 روبله شیروی نه کسی میزنه 4800 روبله او شود. رفتیم رقم 1 رقم 1 21 تا. رقم 2 رقم 2 20 تا. رقم 3 رقم 3 11 تا. رقم 4 رقم 4 11 تا. رقم 5 رقم 5 20 تا. رقم 6 رقم 7 رقم 7 20 تا برادر عزیز. شیرای نرجه رقم 1 با 21 گوشو چوا اکایی کیا اکایی رقم 1 اکای احمد گوشو چوا شیرای رقم 1 با 21 4800 روبل داری اکا جون. 4 5 اکای اکبر 4800. اکای ارتور اکای احمد منویسیم 2 3 4. اکای شاخ از شیرن رقم 1 2 3 6 7 مونده اکا جون. پس تمام برادر. اکای شاخ از شیری نه رقم 1 2 3 6 7.
اکای شوخه 1 2 3 اکای شوخه برادرها رقم 6 و 7 کی میگیره 6 و 7 شیرای نر می نویسیم رقم 6 و 7 موندگه برادرها میگیریم خاطر رو میکشیم تمام اکای شوخه پس اکای شوخه میگیری یا نه میگیرم نمیگیرم پس میگیرم پس میگیرم نویسی شده کسی برادر رقم 6 و 7 کی میگیره شیرای نه رقم 6 و 7 میگیریم برادر رقم 6 و 7 کی میگیره رقم 6 و 7 میگیریم خاطرم میکشیم برادر عزیز اکای ارتور می نویسیم اکای یو پس نویسم نه اکای ارتور رقم میگیری اکا شیرای نر 10 12 نفر میفرده رقم 6 7 موندگه برادر رقم 6 7 میگیریم بازی را میگذرونیم برادر می نویسیم رقم 6 7 موندگه میگیریم کارت را برادرم می نویسیم رقم 6 7 موندگی می نویسیم برادر رقم 6 7 خوله برادر 10 نفر میفرده رقم 6 7 موندگه میگیریم برادر رقم 6 7 کی میگیره 6 7 موندگه شیروینه رقم 6 7 میگیریم بازی را سر میگیریم بیا اکای پرویز شیرینه خودت بیا اکای پرویز داخل زیلیون سویتافور اکادون خستا مدنگی نخود
برادرها 10 نفریم، رقم 6 7 موندگه شروع نه، رقم 6 7 هم بگیریم وزیر سر میکنیم. برادران می نویسیم رقم 6 7 موندگه 6 7 هم بگیریم وزیر سر میکنیم. 10 نفریم میفیرده برادرو. برادر عزیز می نویسیم رقم های خولی است. اکای پرویز شیرینر زنده باشه، اون لایک چیل میکنی اکا. اکای شاخه شیرینر کشم در 5 کارتا کشم اکا. اکای شاخه اکای اکبر شیرینر در 5 رقم کشم کارتا را. می نویسیم برادرو رقم های می نویسیم. اکای اکبر چی میگی اکا جان خودت؟ اکای اکبر شیرینر در 5 کارتا کشم نویس اکا جون. اگر نه ایجاد میکنیم، اگر هو کشم کارتا را. اکای شاخه روزی اکا جون. اکای اکبر اکا اکبر رقماتا پاس کری اکا. برادرها ویگرش 1200 روبله در 5 کارتا کشم. اکای اکبر شیرینر پاس. شیرینر رقم 6 7 کی میگیره؟ 10 نفر میفیرده برادر عزیز. رقم 6 7 موندگی هست. اکای شاخ شیرینر اکای اکبر موندگی برادران میبین بگیرن. رقم 6 7 با هم سبب و اجرا داریم. شیرینر اکای شاخ برادران نیست اگم بوزینگر. رقم 6 7 موندگی هست. تمام اکا اکبر میکشم خاطره در 5 نفر. رفتیم برادرو. 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 6 تا. اینجا میسته شیروی نره بور میخونم کارتا را میکشم. اکای اکبر رقم 4 5 0 0 اکای شاخ رقم 1 2 3 900 روبل دوری اکا. سلام علیکم. علیکم با سلام اکای واسه خوش آمدی. شیروی نر کسی میزنه 1200 روبله اوش شو. شیروی نر 1200 روبله. رفتیم رقم 1 رقم 1 11 تا. رقم 2 رقم 2 20 تا. رقم 3 رقم 3 10 تا. رقم 4
رقم 4 11 تا. رقم 5 20 تا شیروی نار. شیروی نار اینجا رقمی برادر رقم 5 با 20. رقم 2 با 20 شیروی نار واره کرگه 900 روبلی کس می 600 روبلی کس میدره برادر مرحمت. رقم 2 و 5 برادر 600 روبلی کس میدره مرحمت. اکای واسه خوش اومدی اکا جون واره دروی مرحمت. شیر الو ننویسه برادرم ننویسه. برادرم می نویسیم رقم های خولی هسته. شیروی نار رقم 1 2 3 4 کی میدره 1 3 4 کسی میدره برادرم مرحمت. اکای پرویز خوش آمدی اکا واره های بله اکا جان علیکم بسلام واره های واره چند سوم اکای بختیار واره 600 روبل اکا جان رقم 1 3 4 کی میدره 1 3 4 برادرایش کنیست رقم 1 3 4 600 روبلی واره اکو اکای بختیار اکای پرویز میدره برادرم. برادر واره دا کی میدره نیستیش که شیروی نار می نویسیم واره چند سوم برادر واره دایش که نمیدره در 2 نفر کشم شیروی نار. اکای پرویز اکای بختیار میدره اکو 600 روبله برادر عزیز واره 600 روبله میدره. می نویسیم برادر دایفیر 6 7 نفرم شیروی نار. برادر در 2 نفر میکشم قرطه را. اکای فروخ شیر نه تمام اکا 600 روبل اکا جون یا وایش اگر 5 رقم پر شد 5 کره 6 30 2400 روبل اکا جون ویگریش 2400 روبل ویگریش اکای فروخ اگر 5 رقم پر شد اکا جون. رفتیم برادرو 1 2 1 2 1 2 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 تا شیروی نار اینجا میسه بور میخونم. اکای شاخ رقم 2 900 روبل داری اکای اکبر رقم 5 00 برادر عزیز کسی میزنه 1200 روبله اوش شو 1200 روبله. رفتیم رقم 2 رقم 2 10 تا. رقم 5 11 تا شیروی نار رقم 5 اکای اکای اکبر آشه چه شیر نه رقم 5 با 11800 روبله 1200 روبله داری برادر. می نویسیم برادر رو بعد برای کسی لوبوی رقم گیرم بتونه شیروی نار با هم سبب میتونه نویسی.
3 و 4 اکای اکبر اکای شاخ همه نیستیم اکای فروغ اکای بختیار اکای شاخ اگون رقم دیگه گیر اکای شاخ 1 2 اکای شاخ رقم 1 2 5 6 7 موندگه اکای شاخ رقم 3 و 4 اکای اکبر گیرید اکای شاخ رقم 1 2 5 6 7 1 5 1 2 5 شیرای نه رقم 6 7 کی میگیره اکای فروغ اکای بختیار اکای پرویز میگیریم رقم 6 7 موندگه می نویسیم برادر رقم 6 7 موندگی برادر عزیز رقم 6 7 کی میدونه 6 و 7 می نویسیم برادر رقم 6 7 موندگه خوشمندم مرحبا یک قدم بزنیم شو فضل صدیق اکای شوخت چی میگی اکای اکبر شیری نر نویس 1200 روبلی اکای اکبر شیری نر تمام اکای شاخه میزنیم 1200 روبلی اکای اکبر مون میگه میزنیم اکای شاخ هستی فیرداکا اکای اکبر شیر نرختم یا رقم دیگه گیر 3 رقمی میشن 900 روبلی 1500 روبل ویگرش میشه برادر عزیز اوکی برادر رو دایم 5 رقم کشون اکای اکبر شیرنا رقم 6 میگیری اکا رقم 6 اکای اکبر نمیسی اکای اکبر هستی فیرداکا اکای اکبر کدام رقم شگیرم 6 یا 7 اکای اکبر می نویسیم اکا
اکا یک بار 6 یک بار برادر عزیز رفتیم 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 تا برادر اینجا میسه برمه خانم خاطرم میکشم اکای اکبر رقم 3 4 6 300 روبل داری اکای شوخ رقم 1 2 5 0 0 برادر عزیز کسی میزنه 1500 روبل اوش شود 1500 روبل اوش شود کسی میزنه رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 30 تا رقم 5 رقم 5 12 تا رقم 6 رقم 6 11 تا شیرینر برادر اینجا رقم 4 بسی اوش چوا اکای اکای اکبر شیرینر رقم 4 کتی 30 کتی 1500 روبل دوری اکای اکبر می نویسیم برادر رقم های پافتور هم می نویسیم اکای اکبر اوش چوا شیرینر 1,500 روبل دوری اکای شوخ پاس اکا اکبر نه رقم تاکر اکای نسیم رقم 2 برادرم می نویسیم اکای اکبر رقم تا نویس اکای اکبر شیری نه نویس خوش آمدی اکای نسیم خوش آمدی همه جان اکای نسیم شیر نرم جان اکای اکبر از روبلی میزنه میگه نسیم برادرها کی بازی میکنه دروه شیروی نه رقم های خلی هسته
Акай Насим ҳасти эфирда ака. Акай Насим шери нар навис. бародароишка нестан? Акай Насим мезане қати акай Акбарҷон 1000 рубли. Агар не як қартаи гире акай Насим шеринар 1000 рубли зане бигириш 1700 рублей меша шеринар. 1700 рублей. Ду кас як қартаи гире 1700 рублей бигириш 1000 рубли мезане бародаро. Агар ҳо занем, агар не эфира кушум баъд 1 соат пас бародаро бо эфир сар метем. бародаро чӣ гуфтанем акай Насимҷон немега шерои на чӣ гуфтанем ҳама каса зиндаву сарбаланд шуд так шуд соати гидета баъди 1 соат 1 соат пас бо эфира сар метем ҳама каса марҳамат биёе бо бародари азиз ҳама каса зиндаву сарбаланд муша акай Акбарҷон шерна да ватсап мо алогу сумуд мера акаҷон бале бародаро ҳама каса зиндаву сарбаланд муша акай Акбар да ватсаби мо навис акай сумта мепартем акаҷон